أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل مكة وبنيانها وقول الله تعالى. مانا بۇ مەككىنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر ۋە شۇ مەككىنىڭكى بىنالىرىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى كىتابۇل ھەجنى ئوقۇۋاتىمىز يەنە. كىتابۇل ھەج دېگەن، بۇ ھەج دېگەننىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ يەنى لۇغەت مەنىسى ئاساسەن مەقسەت قىلىش. يەنى بىر ئادەم بىر ئىشنى قىلماقچى بولسا، نىيەت قىلماقچى بولسا، ئىرادە قىلماقچى بولسا، بىز ئۇنى نېمە دەيدىغان بولدۇق؟ ھەج دەيدىغان بولدۇق. يەنى ئۇنىڭكى شەرئىي مەنىسىنى توختالدۇق. شەرئىي مەنىسى دېگەن مۇئەييەن بىر ۋاقىتلارنىڭكى ئۆزىدە مۇئەييەن، شەرئىي تەرەپتىن بەكىتىلگەن شۇ جايدا مۇئەييەن بىر پائالىيەتلەر بار، قىلىقلار بار. شۇ قىلىقلارنى قىلغان بولسا، بۇ چاغنىڭكى ئۆزىدە بىز بۇنى نېمە دەيدىغان بولدۇق؟ ئۇنى ھەج، شەرئىيدە مانا ھەج قىلدى دەيدىغان بولدۇق. ئەمدى بۇ ھەجنىڭكى پائالىيىتىنى يۇقىرىدا مانا ئېھرام باغلاش ۋە ھاكازا مەككىگە قانداق كىرىش دېگەنلىدەك مۇشۇنداق گەپنى قىلىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئەمدى مەككىنىڭكى پەزىلىتىنىڭكى ئۈستىدە توختالدى. ئەمدى بۇ مەككىنىڭكى پەزىلىتىنىڭ ئۈستىدە توختىلىشنىڭكى ئۆزى بولمىسا، بۇ ھەج پائالىيىتىنىڭ نېمىسى يوق. لېكىن ھەجنىڭكى ئۆزىنى مۇئەييەن بىر جاي دېگەن قايە؟ مۇئەييەن بىر جاي دېگەن شۇ مەككىنىڭكى ئىچىدىكى، مەسىلەن، كەبە، سافا، مەرۋە، ئەرەپات، مۇزدەلىپە، مىنا دېگەن ئاشۇ جايلار بار. مانا ئاشۇ جايلارنىڭكى ئۆزى نېمىدە، نەدە؟ ئۇ مەككىدە. مەككىدە بولغاندىن كېيىن، ئەمدى شۇ مەككە ئانداق بولغان بەش ئىسلام دىنىنىڭكى ئاساس بەشىنچى رۇكنى بولغان ھەجنى، ما كىتابتا تۆتىنچى. مۇشۇ رۇكۇننىڭكى ئۆزىنى بۇ ئىبادەت شۇ يەردە قىلىدىغان بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ مەككىنىڭكى پەزىلىتىنىڭكى ناھايىتى كاتتا ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە بىلدۈرىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا تارىختا ئۆتكەن ئادەم نېمە؟ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مانا بۇ شەھەرنىڭكى ئۆزىنى مانا شۇ ھېلىقى، ياسىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، بۇنىڭدىن تەخمىنەن، 3000، 4000 يىل بۇرۇن. مۇشۇ ئەتراپتا مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئوغلى بولغان ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن، شۇنىڭدەك ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى ئايالى، يەنى ئۇنىڭغا ئازراق، ياردەم قىلىدۇ. بۇلار بىلەن ئۇلىنى شۇنىڭكى ئۆزىدە شۇ مەككە دېگەن رايوننىڭ ئۆزىدە توختاپ، شۇ يەردە چۈشۈپ، شۇ يەردە ئاندىن كېيىن، ئۇ يەردە ئاندىن كېيىن كەبە دېگەن بىر جاينى نېمە قىلىدۇ؟ ئۇنى مانا ئۇنى ياسايدۇ. ياسىغاندىن كېيىن بۇ ياساش نېمىسىدە؟ ئەسلىدە، ئىبراھىم ئەلەيھىسسالامدىن بۇرۇن ئادەم ئەلەيھىسسالام ياكى ئۇنىڭدىن بۇرۇن پەرىشتە مۇشۇنداق ياسىغان ئەسلىدە دەپچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە بۇ مەككىنىڭكى، يەنى ھەرەمنى، كەبىنىڭكى ئۆزىنى ياسىشى، بۇرۇن ياسىغان ئەسلى ھۇلنىڭكى ئۆزىنى قايتا كۆتۈرۈش. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى. مۇشۇنداق كۆتەرگەن بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇ جايلارنىڭكى ئۆزى، مانا مەككە دېگەن جاينىڭكى ئۆزىدە مانا جايلاشقان بولغاندىن كېيىن بۇ جاي نېمە ئۇ؟ ئۇلۇغ جاي دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئەمدى ئۇلۇغ جاي دېگەنلىكنى بىلدۈرۈشى يەنە بىر تەرەپتە دىنىي تەرەپتە بولغان بولغاندىن كېيىن، دىنىي تەرەپتىكى ئۇلۇغ جاي دېمەك، يەنى ئۇ يەردە مانا ئاللاغا يېقىن، ئاللا رازى بولىدىغان، مانا ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى ئىجرا قىلىپ، ئۇ يەردە نامايان قىلىدىغان ئىشلار ئۇ يەردە نېمە بولغان؟ جىق بولغان. مانا بۇ ئېتىبار بىلەن مانا مۇشۇنداق ئىبادەت، ئاللاغا بولغان قۇلچىلىق ۋە ھاكازا بىر ئىشنى قىلسا، ئۇ يەردە ساۋاب نېمە بولىدۇ؟ ناھايىتى جىق بولىدۇ دېگەن بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن پەزل بولىدۇ. پەزل ئەسلى نېمە دېگەن گەپ؟ ئوشۇق دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۇ يەردە مەككىنىڭكى پەزىلىتى. مەككە دېگەن بىر جاي، ئەنە ھازىر دېگىنىمىزدەك. ئۇ يەردىكى بولغان ئەسلى جاي ئېتىبارى ھەممىسى ئوخشاش. لېكىن ئۇ باشقا يەرگە قارىغان ۋاقتىمىزدا ئۇ نېمىسى بار؟ پەزىلەتلىكى بار، ئۇلۇغلۇقى بار. مانا ھازىر دىنىي تەرەپتە دېگەندەك. بولمىسا، ھەر ئادەم ئۆزى تۇغۇلغان، ئۆزى ئاشۇ ئەجدادىدىن تارتىپ چوڭ بولغان ئاشۇ جاينىڭكى ئۆزى، كىندىك قېنى تۆكۈلگەن يەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇلۇغ بولىدۇ. چۈنكى ھەر ئادەم شۇ تۇغۇلغان جاينىڭكى ئۆزىنى مەيلى قانداق جاي بولۇشىدىن قەتئىينەزەر، تۆت پەسىل ناھايىتى ئوچۇق بولىدىغان يەر بولسۇن، ياكى بولمايدۇ، ياز بولىدىغان، يا قىش بولىدىغان، يا سوغۇق بولىدىغان، ياكى بولمايدۇ، 6 ئاي سوغۇق بولۇپ، 6 ئاي، مانا، كېچە بولۇپ، 6 ئاي ئىسسىق بولىدىغان يەر بولسۇن. شۇ تۇغۇلغان جاي قايەر بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇ يەرنى ياخشى كۆرىدۇ. ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇ جاينىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ پەزىلەت بولىدۇ. بۇ ئىنساننىڭكى ئەسلى، مانا، پسىخولوگىيەلىك ئەسلى ئېتىبارى بىلەن بۇ مۇشۇنداق. ئەمما بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز بىلەن، چۈنكى بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز نەدىن ھېسابلىنىدۇ؟ قۇرئان ۋە سەھىھ ھەدىستىن. قۇرئان ۋە سەھىھ ھەدىستە ئۇ يەرنىڭكى كاتتا ئىكەنلىكى، ئۇلۇغ جىق ئىش بولىدىغانلىقىنى دېگەندىن كېيىن، دىنىي تەرەپتىن بىز نېمە، ئۇ يەرنى نېمە دەيمىز، ئۇنى كاتتا، ناھايىتى جاي، ئۇلۇغ جاي دەيمىز ئەمدى. ئەمدى مەككە. بۇ يەردە ئەمدى مەككە، ھەرەم دەيدىغان، مەسجىدىل ھارام دەيدىغان ئۈچ جاي بار. يەنى ئۈچ نام بار. ئەمدى بۇ يەردە مەككە دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە ئاساسەن شۇ ھەرەمنى ئۆز ئىچىگە ئالغان، مانا مۇشۇ ھەرەمنىڭكى ئەتراپى، شۇنىڭدەك مۇشۇ ئەرەپات، مۇزدەلىپە دېگەن مۇشۇ جايلار، مانا مۇشۇ جاي ئېتىبارى بىلەن بولغان جاينىڭكى ئۆزى. ياكى بولمايدۇ، مانا مۇشۇ ئايەتتە دېگەندەك ياكى ھەرەم، يەنى كەبە دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بار؟ مەنا بار. مۇشۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەككە دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھازىر ئاساس دەۋاتقىنى، كىتابۇل ھەجدە بولغاندىن كېيىن، ھەجنىڭكى پائالىيىتى بولىدىغان جايلار بار. شۇ جاينىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ مەككە بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ مەككىنىڭكى لۇغىتى نېمە، ئاۋۇ، ماۋۇ دەيدىغان نېمە بار؟ مەككىنىڭكى ئەسلى، يەنى ئەتراپىدا بىر نېمە بولغان بولىدۇ، ئۇنى شورايدىغان. مانا مۇشۇنداق مەنىنىڭكى ئۆزىنى مەككە دەيدۇ. چۈنكى مەككىدىكى ھەرەم، نېمىنى، كەبىنىڭكى ئۇ يەردە نېمە قىلىشى، يەرلەشكەن جاي. مانا ئاشۇ مەككىنىڭكى جايلىرىنىڭكى ئۆزى ھەممىسى بىر قاتتىق بىر جاي بولۇپ، ئاشۇ ئادەمنىڭ بىر نەرسە، سۇ بىر نەرسە ئاشتاق كەلسە، بۇنى نېمە قىلغاندەك، مانا تارتقاندەك ئېتىبارى بىلەن بۇنى مەككە دېگەن مۇشۇنداق بىر سەۋەب بىلەن بۇنى نېمە دەپ ئاتاپتىكەن؟ مەككە دەپ نېمە قىپتىكەن؟ ئاتاپتىكەن. ۋە بۇنيانىھا. مەككىنىڭكى بىنالىرىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنيان. بىنائۇننىڭكى جەمئىسى نېمە؟ بۇنيان. بىنائۇننىڭكى جەمئىسى بۇنيان ۋە ئەبنىيەتۇن دېگەن گەپ بولدى. مانا بۇ ئېتىبار بىلەن مەككىنىڭكى بىنالىرىنىڭكى پەزىلىتى. ئەمدى مەككىنىڭكى بىنالىرىنىڭكى ئىچىدە نېمە بار؟ كەبە بار. بۇ ئاساسەن بۇنى ئۈچۈن نېمە قىلماقچى؟ كۆرسەتمەكچى. ئەمدى بۇنى بۇنياننىڭ ئۆزىنى مەككىگە ئەتىپ قىلساق، ئاشۇنداق پەزىلەت دېگەن گەپ چىقىدۇ. ئەمدى ئۇنى ئۇنداق دېمەي، بۇنى پەزلىگە ئەتىپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەككىنىڭكى بىنالىرىنىڭكى بابىدۇر. مەككىنىڭكى بىنالىرىنىڭكى ئۆزىنى، مانا ئۇ بىنالار ئۇ يەردە قانداق سېلىنغان، كىم سالغان، مانا بۇنىڭدا جەريانى قانداق بولغان، بۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنە ئاللا تائالانىڭكى، «ۋە جەئەلنەل بەيتە مەسابەتە لىنناسى» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى مانا بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردىكى ئاللانىڭكى سۆزىدىكى بابىدۇر دېگىنى، بۇ يەردە مانا كەبىنىڭكى، مەككىنىڭكى ئىچىگە جايلاشقان بەيت دېگەن بىر نېمە بار، ئۆي بار. مانا مۇشۇ ئۆينىڭكى ئۆزىنىڭكى نېمىسى ئۇ پەزىلىتىنىڭ بابى. مانا بۇ ئۆينىڭكى ئالاھىدىلىكى مانا قانداق؟ ئايەتنىڭ ئاساس مەزمۇنى شۇنى توختىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ ئەمدى. «ۋە ئىز جەئەلنەل بەيتە مەسابەتە لىنناس.» شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلدۇق بىز بەيتنى. ئەمدى بۇ يەردە ئەل بەيت دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە تىلدا ئۆي دېگەن گەپ. بۇنىڭكى جەمئىسى نېمە؟ بۇيۇتۇن ۋە ئەبياتۇن. ئۇنداق بولغاندىكىن بەيت دېگەن گەپنىڭ ئۆزى ھازىر مۇتلەق ھەم ئېلىپلام بار، ھېلىقى جىنس ياكى بۇنى ئەھدى دەيمىز. ئۇنداق بولغاندىكىن قانداق بىر ئۆي بولغان بولسا، تۆت بۇرجەك يا ئۈچ بۇرجەك، بۇ دۇمبىلاق، مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا ئۆي دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىز قىلدۇق بىز ھېلىقى ئۆينى. ھېلىقى ئۆينى دېگەن بولغاندىن كېيىن ئام لەپزىنىڭكى ئۆزىنى بۇ يەردە خاسلاشتۇرۇپ، پەقەت كەبىنىڭكى ئۆزىنى نېمە دەيدىغان گەپ بۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا بەيت دېگەن ئىش بۇ يەردە ئومۇملاشقان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى بەيت، بەيت دەپ ئاتالسا، پەقەت قالغان ئۆيلەرنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىرادە قىلىنماي، مانا كەبىدىن ئىبارەت بولغان ئىبراھىم ئەلەيھىسسالام سالغان، مانا مۇشۇ ئۆي كۆزدە تۇتۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ۋە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلدۇق بىز كەبىنى. يەنى نېمىنى؟ ئۆينى. ئۆي دېگەن يەنى كەبىنى قىلدۇق. نېمە قىلدۇق؟ مەسابەت قىلدۇق ئىنسانلارغا. يەنى مەسابەت، يەنى قايتىدىغان، مانا قايتىپ كېلىدىغان، مانا داۋاملىق كېتىپ قايتىپ كېلىدىغان بىر جايچۇ قىلدۇق دەيدۇ ئەمدى. ئەمدى مەسابەت، مانا سابا يەسىبۇ. سەۋب دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىر ئادەم ئۇ يەرگە كېتىپ قايتا يېنىپ كەلگەن بولسا، كېتىپ قايتا يېنىپ كەلگەن بولسا، مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ سەۋب، يەنى سابە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مەسابەت دېگەن گەپ، بۇ ھېلىقى نېمە بولدى ئەمدى؟ بىر جاي. يەنى بەيتۇللانىڭكى ئۆزىنى ئىنسانلار ئۈچۈن قايتىپ كېلىدىغان، يەنى تەھرا داۋاملىق مانا قايتىپ كېلىدىغان نېمە قىلدۇق؟ يەنى جاي قىلدۇق. يەنى ئۇ كەبىنىڭكى ئۆزىنى ئىنسانلار بىر قاتار كېلىپ، يەنە بۇنىڭكى ھېلىقى مۇھەببەت، ناھايىتى كاتتا مېھىر-مۇھەببەتلىكىنى، يەنە قايتا كېلىدىغان، يەنە قايتا تەھرالىپ، يەنە زىيارەتكە كېلىدىغان بىر يەرچۇ قىلدۇق بەيتۇللانى دەيدۇ. مانا بۇ قۇرئانى كەرىمنىڭ نېمىسى ئۇ؟ مۆجىزىسى. مانا مۆجىزىسى بولۇپ، بىر ئادەم مانا ھەج ياكى ئۆمرە قىلغان بولسا، يەنە قايتا-قايتا نېمە قىلىپ قايتىدۇ؟ قىلغۇسى كېلىپ كېتىدۇ. قىلغۇسى كېلىپ كەتكەندىن كېيىن، يەنى بۇ ئېتىبار بىلەن مانا بەيتۇللانىڭ ئۆزى نېمە بولدى؟ مەسابەتچۇ بولدى. شۇڭا مانا مۇشۇ بىر يىللاپ، يىل-يىللاپ مانا ھەرەمدە كىشىلەرچۇ ئايرىلمايدۇ. بىر قاتار بارغان ئادەم يەنە بارغۇسى كېلىدۇ. يەنە بىر قاتار بارغۇسى ئادەم يەنە بىر قاتارچۇ كېلىدۇ. يا ئۆمرە قىلغۇسى كېلىدۇ، يەنە قايتا ھەج قىلغۇسى كېلىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلدى. بىز بۇ ئىشنىڭكى ئۆزىنى بىز قىلدۇق. بۇنى ھېچقانداق بىر ئادەم بۇنىچۇ قىلمىدى. يەنى شۇنداق قىلىدىغان ئاشۇنداق بىر تۇيغۇنى ۋە مۇھەببەتنىڭكى ئۆزىنى بىز ئۇلارنىڭ قەلبىگىچۇ بىز سالدۇق. ئۇنى ھېچقانداق بىر ئادەم قىلالمايدۇ. ئۇنى ھېچقانداق قىلالمايدۇ. ئەمدى يەر شارىنىڭكى ئۆزىدە باشقا يەر بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىكى باشقا يەرنىڭكى ئۆزىدە بىر ئادەم بىر قاتار، ئىككى قاتار بارسا تۈگەيدۇ. ھە، بارغان يېرىم شۇكەن، يەنە نېمىشقا بارىمەن؟ دەپ شۇ يەرنى نېمە قىلماقچى بولغان بولسا، ئەمدى ئۇ يەردە تۇغقان باشقا كىشى بولسا، ئۇ چاغدا بارىدۇ، ئۇ باشقا ئىش. لېكىن شۇ جاينىڭكى ئۆزىدىكى مۇئەييەن بىر جاينى دەپ، بىر قاتار بارىدۇ، ئىككى قاتار تۈگەيدۇ. ئۇنى بارغۇسى كەلمەيدۇ. ئەمما ما كەبىنىڭ ئۆزى شۇ ئۇنداقچۇ ئەمەس. ۋە ئادەملەرگە شۇ كەبىنىڭ ئۆزىنى ئەمنى قىلدۇق. يەنى مەۋدىئى ئەمنىن، يەنى خاتىرجەملىكنىڭكى جايى قىلدۇق. يەنى كەبىنىڭكى ئۆزىنى خاتىرجەملىك جايكەن، يەنى ئۇ يەردە ھېچقانداق ئۇرۇش-تالاش بولمايدىغان، بىر-بىرسىنى ئۇرما، ئۆلتۈرمەيدىغان، بىر-بىرسىگە زىيان يا زەخمەت يەتكۈزىدىغان ئىشچۇ بولمايدىغان، مانا مۇشۇنداق بىر ئىشنىچۇ بىزچۇ ئاشۇنداق قىلىۋاتتۇق. ئۇ كەبىنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ كاتتا جاي دەيدۇ ئەمدى. ئەمدى مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، يەنى كەبىنىڭكى ئۆزىنىڭكى پەزىلىتىدىكى، يەنى كەبە بارغان جاينىڭكى ئۆزى بۇ يەردە قانداق پەزىلەت ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىپ تۇرىدۇ؟ بىلىنىپچۇ تۇرىدۇ. بۇ يەردە بىرىنچىدىن، ئاللا تائالا ئىنسانلارنىڭ قەلبىگە، مانا كەبە دېگەن شۇ مەككىدىكى جاينىڭ ئۆزىنى، يەنى مەككىنىڭ ئۆزىنىڭكى مۇھەببىتىنى ئاللا سالىدىكەن. ئىككىنچىدىن، ئۇ يەر بىخەتەرلىك ئەمىنكەن. ئۇ يەردە ھېچقانداق ئىنسانلارنىڭكى جېنىغا، مېلىغا ۋە ئابرۇيىغا تەھدىت بولىدىغان نەرسىچۇ يوق. مەن ئۇ، يەنى ئۇنداقچۇ ئىشچۇ يوق. ئۇرۇش-تالاش بولماي، شۇڭا ئۇنىڭ ئىچىدە، يەنى ھەرەمنىڭكى ئىچىدە مانا بۇ خاتا بىر ئىشنى قىلىش، بولۇپمۇ ئۇرۇش-تالاش، ئادەم ئۆلتۈرۈش، بېسىش، بوزەك قىلىش، زۇلۇم قىلىشتىن ئىبارەت بولغان ئىشنىڭكى ئۆزى قەتئىي ئۇ يەردىچۇ بولۇش، قىلىش نېمە ئۇ يەردە ھارام، ئۇ يەردە قىلىشقىچۇ بولمايدۇ. بۇ ئەمدى مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بىز مۇشتاقنىچۇ، ئۇنىچۇ ئېتىقاد قىلىمىز. مانا ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان ھەرەمنىڭكى ئىچىگە كىرگەن ۋاقتى ئۆزىدە قانداق قىلىدۇ؟ ھەتتاكى ھەج ياكى ئۆمرە ئىبادەتنى مانا قىلىمەن دېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاشۇ كەبىنىڭكى ئۆزىگە 300-400 كىلومېتىر ياكى 10، 20، 40، 50 كىلومېتىر يەرگە بارماي تۇرۇپ، مانا ئۇنىڭكى ھۆرمىتىنى ساقلاش ئۈچۈن، مانا ئۇنىڭ ھۆرمىتىنى ساقلاش ئۈچۈن ئۇ ئادەم بۇرۇنقى كىيىملىرىنىڭ ھەممىنى سېلىپ، قايتىدىن بىر كىيىم نېمە قىلىپ، كىيىپ، ئاندىن كېيىن ئۇ يەرگە نېمە قىلىدىغان گەپ، كېلىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ بۇ ئىشتىكى ئاساسىي كەبىنىڭكى ھۆرمىتى ئۈچۈنچۇ بولغان ئىش. ئەمدى دۇنيانىڭكى ھەر قانداق جايلىرىدا، ھەر قانداق دۆلەت ۋە مىللەتتە، مانا شۇ دۆلەت ۋە مىللەتنىڭكى ئۆزىنىڭكى ئۇلۇغلايدىغان بىر جايى بار. مانا ناھايىتى مۇقەددەس دەپ، ئۆزىنىڭ دىنىي ئېتىقادى ياكى دۆلەت قۇرۇپ بەرگەن ئادىمى بولسۇن، مانا ئاشۇلارنىڭمۇ قۇرۇپ بەرگەن بىر ئېتىقادتا ئاشۇنداق ناھايىتى ئۇلۇغ جاي دەپ، داۋاملىق مانا ئاشۇنداق ھۆرمەتلەپ قىلىدىغان بىر جايلىرى بولىدۇ. مانا ئۇ نېمە، مەسىلەن، مانا بىر دۆلەت قۇرۇپ بەرگەن ئادەم ياكى تارىختىن بۇيان ئۆتكەن يا شۇ جاينىڭ ئۆزىنى قۇتۇلدۇرۇپ قويغان دۈشمەنلىرىدىن مۇشۇنداق بىر كىشىلەرنىڭكى قەبرىستانلىقى دېگەنلىدەك ئاشۇنداق بىر نېمىلەر بار، جايلار بار. شۇ جايلارنىڭكى ئۆزىنى مانا بىر قانچە مېتىر، بىر قانچە كىلومېتىر يىراقتا بۇنىڭ ھۆرمىتىنى قىلىپ، ھېچقانداق بىنا مانا نېمە قىلمايدىغان، سالدۇرمايدىغان، ئۇ يەردە بىر قانچە ئەسكەرنىڭ ئۆزى كېچىمۇ كۈندۈز مۇشۇنداق نېمە قىلىپ تۇرغان جاي بۇ. مانا ساقلاپ تۇرىدىغان مۇشۇنداق جايچۇ ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن، مانا ئىسلام دىنىنىڭمۇ ئاشۇنداق بىر نېمىلىرى بار، مۇقەددەس جايى بار. ئۇ قاۋۇ، مانا كەبە. مانا شۇ ھېلىقى، مانا بۇ مىقاتتىن باشلاپ، مانا ئاشۇنىڭكى ئاشۇنداق قىلىشتىكى ئۆزى بۇ نېمىنى ئۇ؟ بەيتۇللانى ھۆرمەتلەش، بەيتۇللانى تەزىم قىلىشتىن ئىبارەت ئۈچۈنچۇ بولغان. ۋەتتەخىزۇ، ۋە دېدۇق بىز، دېدۇق بىز، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ماقامىنىڭكى ئۆزىنى ناماز ئوقۇيدىغان جاي قىلىپچۇ تۇتۇڭلار. دېدۇق، دەيدۇ. ئەمدى ۋەتتەخىزۇ، بۇنى ئەمر ئوقۇغان ۋاقتى ئۆزىدىچۇ شۇ. ئەمما يەنە بىر قىرائەتتە ۋەتتەخەزۇ دەپ مازى ئوقۇغان ۋاقتى ئۆزىدە تۇتتىلار بۇلار ماقامى ئىبراھىمنىڭكى ئۆزىنى ناماز ئوقۇيدىغان جاي قىلىپچۇ تۇتتى بۇ ئادەملەر. دېگەندىكىن يەنە دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ماقام دەيدىغان بىر جاي بار. شۇ جاينىڭكى ئۆزى يەنە مەن ئۇلۇغ، ئۇلۇغ بولغاندىكىن شۇ ئاللا ئۇ يەرنى ناماز ئوقۇيدىغان بىر جاي قىلىپ تۇتۇڭلار دېدى. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ پەزىلەتنى بىلدۈرىدۇ. ئەمدى بۇ يەردە مەقام ئىبراھىم دېگەن جاي قاۋۇ. مەقام ئىبراھىم دېگەن، مانا ھازىر بىز كۆرۈۋاتىمىز، ھەرەمگە بارساق، مانا شۇ كەبىنىڭكى، يەنى، دەرۋازىسىنىڭكى شەرق تەرىپىدە يوغان بىر نېمە بار، بىر ئېگىز، ھېلىقى تام، پوتەيدەك نېمە. شۇنىڭ ئىچىدە مەقام ئىبراھىم دەپ سېرىق نەرسىنىڭ ئىچىگە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قەدىمى مۇشۇ دەپ ئاشتاق شۇ سېلىپ قويۇقلۇق. مانا بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى بۇ قەدىمىنىڭكى ئاشۇ يەردە بولۇشىنىڭ ئۆزى، ئىبراھىم ئەلەيھىسسالام كەبىنى سالغان ۋاقتى ئۆزىدە ئاشۇ يەردە مانا نېمىسى نېمە قىلىپ كېتىپتىكەن، پۇت پېتىپ كېتىپتىكەن. بۇ مۆجىزە. چۈنكى تاشنى دەسسىگەن ۋاقتىدا بىر ئادەمنىڭكى، ئۇ تاش ئۆزلۈكىدىن بۇنداق ئادەمنىڭكى پۇت كىرىپ پېتىپ كەتمەيدۇ. بۇ مۆجىزە خاراكتېرلىك. چۈنكى بۇنداق بولۇشتا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان ئەبۇل ئەنبىيا، مانا مۇشۇ كەبىنى سالغان ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇ ئادەم سالغان دېگەنگە نېمە ئۇ؟ دەلىل. شۇڭا ئاشۇنى قىلىپ بەرگەن دەيچۇ، دەيدۇ بەزەنلەر. بۇ يەردە بەزەنلەر دەيدۇ، ماقام ئىبراھىم دېگەن، يەنى مۇشۇ ھەرەم، ھەرەمنىڭ ئەتراپى ھەممىسى ماقام ئىبراھىم بولىدۇ. مۇشۇ ھەرەمنىڭكى ھۇدۇدى، مەسچىدىل ھەرام ھەممىسى مانا ماقامى ئىبراھىم دەپ ھېسابلىنىدۇ دېگەن مۇشۇنداق كۆز قاراشچۇ، بۇ يەنە باشقا كۆز قاراش بار. يەنى دېمەك، مۇشۇ ماقام ئىبراھىم ياكى ئەتراپى، يەنى ھازىر نېمە قىلغاندەك، ياكى بولمايدۇ، ھەرەمنىڭكى ئۆزىدە ناماز ئوقۇيدىغان جاي قىلىپچۇ تۇتۇڭلار. شۇ يەردە ناماز ئوقۇڭلار. چۈنكى ناماز ئوقۇشنىڭ پەزىلىتىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە مۇشۇنداق دېدى. ئەمما بۇنىڭ قانچىلىك بولىدىغانلىقىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدا، مانا، بىر ناماز ئوقۇسا 100,000 رەكەتنىچۇ ناماز نېمە بولىدۇ؟ بولىدۇ دەپ ئۇنىڭغا نېمە قىلدى؟ ئۇنچە بەكەتتى. ئۇنىڭدىن باشقا، مانا ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە بىر ئادەم بىر ياخشى ئىشنى قىلغان بولسا، ئەمدى باشقا يەردە قىلغانغا قارىغان ۋاقتىمىزدا مانا 10 ھەسسە، 100 ھەسسە بۇنىڭغا نىيەت ۋە ئۇنىڭدىن باشقا شۇ قىلغان ئىشنىڭكى ئىسلام شەرىئىتىنىڭكى مانا قانۇنىيىتىگە ئۇيغۇن بولۇشى ئېتىبارى بىلەن. شۇڭا بەزى ئادەمنىڭكى 10، بەزى ئادەمنىڭكى 100، بەزى ئادەم 1000، 10,000، 100,000 ھەسسە نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ساۋاب بولىدۇ دېگەن گەپچۇ شۇ. ئەگەر بىر ئادەم ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭكى ئىچىدە تۇرۇپ، بىر ئادەم خاتا، ھارام، گۇناھ ئىشنى قىلىپ قويغان بولسا، باشقا يەردە قىلغانغا قارىغان ۋاقتىمىزدا باشقا يەردە قىلغاندا بۇ ھارام، قىلىشقا بولمايدۇ. ئەمما بۇنىڭ ئىچىدە قىلىپ قالغان بولسا بۇ ئادەم قانداق بولىدۇ؟ مانا، 10 قېتىم، 100 قېتىم، مانا 1000، 10,000 قېتىم مۇشۇنداق گۇناھ قىلدى بۇ ئادەم. نېمىشقا؟ چۈنكى ئۇ يەر مۇقەددەس، ئۇلۇغ جاي بولغاندىكىن، بۇ جاينىڭكى ھۆرمىتىنى، يەنى كەبە بولغاندىكىن بۇنى ساقلىمىدى، ئېتىبارغا ئالمىدى، كۆزگە ئىلمىدى دېگەن ئېتىبارى بىلەن، مانا بىر ئادەم بىر ئۇرۇشۇپ قالسا ياكى يالغان گەپ قىلىپ قالسا ياكى بولمايدۇ، مانا مۇشۇنداق گېپىدە تۇرمىسا، غەيۋەت شىكايەت قىلسا، ئوغرىلىق قىلسا، بۇ قالغان يەردىمۇ ھارام، ئەمما بۇ يەردە قىلىشنىڭ ئۆزى باشقا يەرگە قالغان ۋاقىتتا پەۋقۇلئاددە ئۇ يۇقىرىچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ماقامىنى، مانا نېمە قىلىڭلار، ناماز ئوقۇيدىغان جاي قىلىڭلار دېگەن بۇ يەردىكى ئەمرنىڭ ئۆزى جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشىچە بۇ نېمە؟ مۇستەھەب. مۇستەھەب. شۇڭا بۇ ئېتىبار بىلەن مانا كەبىنىڭكى ئۆزىدە تاۋاپ قىلغاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇشنىڭكى مانا مۇستەھەب ياكى سۈننەت بولۇشى مۇشۇ ئايەت بىلەن شۇ دەيمىز ئۇنى بولغان دەپچۇ قارايمىز. ۋە بۇيرۇدۇق بىز. ئەھىدنا. ئەھىدنا دېگەن گەپ، ئەھدى قىلدۇق دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى، ئەھدى قىلىپ، ئاغزىمىز دېيىش ئارقىلىق مۇشۇنداق سۆزلىدۇق دېگەن مەنىدە. ۋە بۇيرۇدۇق بىز ئىبراھىم ۋە ئىسمائىلغا شۇنداق دەپ بۇيرۇدۇقكى، بۇيرۇسا پاكىزلاڭلار سىلەر ئىككىڭلار مېنىڭكى ئۆيۈمدە. ما يەردە كەبىنىڭكى ئۆزىدە ئاللا تائالا مېنىڭ ئۆيۈم دېدى. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ شۇڭا بەيتۇللا دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئۆينىڭ ئۆزى مېنىڭ ئۆيۈم دېگەنلىكنىڭكى ئۆزىدىن ئاللا تائالا شۇ يەردە دۇر دېمەكچى ئەمەس. بۇ يەردىكى ئىزاپەت، ئىزاپەتى نېمە؟ تەبدىل. مېنىڭ نېمىسى ئۇ؟ ئىزاپەت تەبدىل. يەنى ئىزاپەتى تەبدىل دېگەن شۇ مۇزاپۇن ئىلەي بولغان ئادەم ئۆزى، مانا قانداق بولغان بولسا، مۇزاپۇن ئىلەيھى بولغان ئادەم، ئۇلۇغ ئادەم، ياكى كاتتا ئادەم، ياكى ھۆرمەتلىك ئادەم، ياكى پاسىق ئادەم بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى سەۋەبى بىلەن مۇزاپ بولغان ئادەم شۇنداقچۇ بولىدىغان ئىشچۇ بار. بۇ يەردە ئەمدى بەيتى دېگەن گەپنىڭ ئۆزى، مېنىڭ ئۆيۈم دېگەن گەپنى ئاللا ئۇ يەردە يوق. لېكىن بۇنىڭكى تەكرىم نېمىسىدىكى بولغان نېمە ئۇ؟ ئىزاپەت، نىسبەت. يەنى ماڭا مەنسۇپ بولغان، يەنى مەن ئۆزەم بىۋاسىتە مۇشۇ يەر شارىنىڭ ئىچىدىن مانا 4 مېتىر، مانا بىر قانچە مېتىر كېلىدىغان جاينىڭ ئۆزىنى ماڭا مەنسۇپ بولغان ئۆي. چۈنكى بۇ ئۆينىڭ ئۆزىنى مەن بۇيرۇق قىلىپ، مەسىلەن، ئادەم ئەلەيھىسسالام يا پەرىشتە يا ئىبراھىم ئەلەيھىسسالامغا مەن بۇيرۇق قىلىش ئارقىلىق مەن سالدۇرغان نېمە ئۇ؟ ئۆي. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبارلا ماڭا مەنسۇپ بولغان نېمە بولغان بولىدۇ؟ ئۆي بولغان بولىدۇ دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن مانا كەبە شۇنىڭدەك مانا مەككىنىڭكى كاتتا پەزىلەتلىك ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. مانا مېنىڭ ئۆيۈمنى نېمە قىلىڭلار؟ پاكىزلاڭلار. نېمىدىن؟ شىرك ئېتىقاد، شىرك ئىبادەت ۋە خاتا ئىشنى ئۇ يەردە قىلىپ قېلىشتىن نېمە قىلىڭلار؟ ئۇ بەيتنىڭ ئۆزىنى پاكىزلاڭلار. كىم ئۈچۈن؟ تاۋاپ قىلغۇچىلار ئۈچۈن. شۇنىڭدەك ئۇ يەردە تۇرۇۋاتقان ئاكىپىن، ئۇ يەردە تۇرۇۋاتقان ئىبادەت قىلىمەن دەپ مېنى قىلىۋاتقانلار ئۈچۈن كەبىنىڭكى ئۆزىنى پاكىز تۇتۇڭلار. ئۇ يەردە ھەرگىز مانا شىرك ياكى بولمايدۇ ئىسلامغا قارشى بولغان ھەر قانداق مانا زىت، نېمە بولغان ئەمەللەرنىڭ ئۆزى ئۈچۈن قىلىپ قېلىش ئۈچۈن بولمايدۇ، ئۇنىڭ ئۈچۈن پاكىزلاڭلار دېگەن نېمە گەپ. ۋە شۇنىڭدەك رۇككەئى سۇجۇد. يەنە رۇكۇ قىلغۇچىلار ئۈچۈن. رۇكۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ رۇكۇ قىلغۇچىلار ئۈچۈنكى ئۇ سەجدە ئىدى. يەنى رۇكۇ قىلىش ئۈچۈنكى، يەنى ئىنسانلار ناماز ئوقۇغان ۋاقتىدا رۇكۇ قىلىدۇ. يەنى بۇ يەردە، مانا بۇ يەردە ئاساسەن، يەنى رۇكۇ دېگەندە جۈزئىينى ئىرادە قىلىپ، زىكىر قىلىپ، كۈلنى ئىرادە قىلغان گەپ. يەنى ناماز ئوقۇغۇچىلار ئۈچۈنكى ئۇ ناماز ئوقۇغۇچىلار نېمىنىڭ ئىگىسى ئىدى؟ سۇجۇدنىڭ ئىگىسى ئىدى. يەنى زەۋىل سۇجۇد. يەنى ھەم رۇكۇ قىلىدىغان، ھەم سەجدە قىلىدىغان بىر ئىش بار. ئۇ نېمە؟ ناماز. ناماز ئوقۇيدىغان ئادەملەرنىڭ ئۆزىگە كەبىنىڭكى ئۆزىنى پاكىز ھۆرمىتىنى ساقلاپ، مانا بۇ ئىسلامغا زىت بولغان ھېچقانداق بىر نەرسىنى شۇ قىلىپ قالماڭلار دەپ، ئىبراھىم بىلەن ئىسمائىلغا مۇشۇنداق نېمە قىلدۇق، ئۇنى بىز شۇ بۇيرۇدۇق. ئۇنى شۇ شۇنداق قىلدى. قان بولغاندىن كېيىن دېمەك، بۇ كەبە، يەنى مەككىنىڭكى ھۆرمىتى پەۋقۇلئاددە نېمە يۇقىرى. ۋە ئىز قالە ئىبراھىمۇ. ما ئايەتنىڭ ئۆزى تەقدىم ۋە تەخىر بار دەيدۇ. ۋە ئىز ئىبراھىم رەببى ئىجئەل ھازا بەلەدە دېگەن، باشتا كېلىش كېرەكتى، ماۋۇ كېيىن كېلىش كېرەكتى دېگەن، مۇشۇنداق مۇپەسسىر ئالىملىرىمىز بار. شۇ ۋاقىتتا دېدى، ئىبراھىم، يەنى كەبىنى ياساپ بولۇپ، بۇ مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دېدى؟ رەببى، ھەي رەببىم، قىلغىن سەن مانى. يەنى مۇشارىن ئىلەيھى بولغان مۇشۇ كەبە، كەبىنىڭ ئەتراپى بولغان جاي. مۇشۇ يەرنى سەن نېمە قىلغىن؟ بەلەدەن ئامىنەن. بىر شەھەر قىلغانكى، ئۇ شەھەرنىڭ ئۆزى نېمە بولسۇن، خاتىرجەمنىڭ ئىگىسى بولغان، مانا ئۇ يەردە تاجاۋۇز قىلىدىغان، بىرسىنى ئۇرىدىغان، تىللايدىغان، ئۆلتۈرىدىغان ئۇرۇش، مۇنداق بىر ئىشچۇ، ئۇنىڭدىن خالىي بولغان بىر جايچۇ قىلغىن، دەپ نېمە قىلدى؟ دۇئاچۇ قىلدى. ۋە يەنە رىزىق بەرگىن سەن. مانا بۇ يەردە بۇ شەھەر دېدى. بەلەد دېدى ئەمدى. ئانداق بولغاندىكىن بەلەدنىڭكى ئۆزى نېمە؟ مانا كەبە، نېمە؟ مەككە. ۋە رىزىق بەرگىن سەن، ئى ئاللا، شۇ شەھەرنىڭكى ئەھلىگە مېۋىلەردىن. ئەمدى كەبىنىڭكى ئەتراپى ھەممىسى قاتتىق، نېمە ئۇ؟ تاشلىق جاي. تاغ. ناھايىتى قاتتىق. ئۇ يەردە بىر نەرسە ئاساس نېمە قىلمايدۇ؟ ئۆسمەيدۇ. ئۆسمەيدۇ، بۇنىڭكى ئەتراپىدا يا تائىپ بىر قانچە كىلومېتىر يىراق، ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن يىراق جاي بولغان. مانا مەدىنە مۇنەۋۋەر تەرەپتە بۇ يەردە شۇ بار. ئۇ يەردىكى نېمىلەر شۇ ئۆسىدۇ، زىرائەت قىلىشقا بولىدۇ. ئەمما كەبە جايلاشقان يەرنىڭكى ئۆزى ئۇ تاغلىق، قاتتىق تاشلىق. ئاندىن بولغاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن كەبىنىڭكى ئۆزىنى ئىسمائىل بىلەن مۇشۇنداق نېمە قىلىپ قويدۇق، ياساپ قويدۇق. بۇ يەردە ئادەممۇ يوق، ھەممىسى تاشلىق. ئانداق بولغاندىن كېيىن، ئى ئاللا، بۇنى بىر شەھەر قىلسىلا. شەھەر دېگەن نېمە؟ ئىنسانلار ياشايدىغان بىر جاي قىلسىلا. ھەم ياشىغان ۋاقتى ئۆزىدە بۇلارغا ھېچقانداق بىر كۈچ نېمە قىلالمايدىغان، تاجاۋۇز قىلالمايدىغان، بېسىپ كېلەلمەيدىغان مۇشۇنداق قىلسىلا. شۇڭا تارىختا بۇيان مۇشۇ يەر شارىدا ياشاۋاتقان دۆلەتلەرنىڭكى، مانا شۇ مىللەتلەرنىڭكى جايلىرىنىڭ ئۆزى ھېلى ئۇنىڭكى تاجاۋۇزلۇققا، ھېلى بۇنىڭ تاجاۋۇزلۇقىچۇ نېمە قىلغان؟ ئۇ تاجاۋۇزچۇ ئۇچقاشقان. لېكىن كەبىدىن ئىبارەت بولغان، مانا مەسىلەن، بەيتۇل مۇقەددەسمۇ شۇنداق بولغان. بەيتۇل مۇقەددەسمۇ شۇنداقچۇ بولغان. مانا ھازىر تاجاۋۇزنىڭكى قولىدا. ئەمما كەبىدىن ئىبارەت بولغان، مانا ھەرەمدىن ئىبارەت بولغان جاينىڭ ئۆزى بۇنداقچۇ بولۇپ باقمىغان. ھېچقانداق ۋاقىت ئۆزىدە كاپىرنىڭ قولىغىچۇ بولۇپ باقمىغان. ئەمما مۇسۇلمانلارنىڭ قولىدا بولسىمۇ، بەزى ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق بىر ئۇرۇشچۇ بولۇپ قالغان خاتالىق سەۋەبىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مەككىنى فەتھى قىلغان ۋاقىت ئۆزىدە بىرەر ئىككى سائەت ئاللانىڭكى رۇخسىتى ھالال قىلىنغان. شۇ ئېتىبار بىلەن ئۇ يەردە ئاندىكى قان تۆكۈش ئەھۋالى ئۇ يەردە شۇ بولغان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇنى ئاللا تائالا ئاسمان زېمىننى ياراتقان ۋاقىت ئۆزىدە مانا ھەرەم قىلغاندەك، يەنى ھارام، مۇشۇنداق، ئۇرۇش تالاش نېمىشنى ھارام قىلغاندەك، ھازىر ئەسلىگە نېمە قىلدى؟ قايتتى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ توغرا نېمە بار؟ ھەدىسلىرى چۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە شەھەرلەشكەندىن كېيىن ئادەم بولۇشى كېرەك. ئادەم بولغاندىن كېيىن ئۇ يەردە يېمەك ئىچمەك، بولۇپمۇ مېۋە-چېۋە بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئادەم ياشايدۇ. شۇڭا ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنى بىلىپ، شۇڭا ئاللا تائالاغا مۇشۇ شەھەردە ياشاۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىگە مانا مېۋىلەردىن، يەنى مېۋىلەرنىڭكى ھەممىسى ئەمەس، ھەر خىل مېۋىلەردىن، ئۇنىڭدىن، بۇنىڭدىن، ھەر خىل مېۋىلەردىن نېمە قىلغىن؟ رىزقىچۇ بەرگىن. كىم ئۇ ئەھلى؟ دېسە، شەھەرنىڭكى ئەھلى دېگەن مەن، دېگەن گەپنىڭ ئۆزى ئەھلىدىن، ئەھلەھۇ دېگىنى بەدەل. يەنى ئانداق بىر كىشىكى ئۇلارنىڭكى ئىچىدىن ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان كىشىلەرگە نېمە بەر؟ رىزىق بەر. بۇ يەردە تۇرغان ئادەملەر كىم ئۇ؟ ئىمان ئېيتىدىغان ئادەملەر. يەنى ئاللاغا ئۆلگەندىن كېيىن تىرىلىمىز دەيدىغان كىشىلەر ياشايدۇ. مانا مۇشۇلارغىچۇ مۇشۇنداق مېۋىلەردىنچۇ بەر دەپتى. مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇشۇ دۇئانىڭكى بەرىكاتىدىن ھازىر قاراپ باقساق، مانا بۇ 24 سائەت، يىللاپ، يىللاپ، مانا ھەرەمدە ھازىر ھەر يەرنىڭكى، ھەر دۆلەتلەرنىڭ نېمىسى بار؟ مېۋە-چېۋىلىرى بار. كاملاپ قالغىنى يوق. مەيلى ئۆمرە قىلغان ۋاقتى بولسۇن، مەيلى ھەج قىلغان ۋاقتى، ھەج قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بولسۇن. بۇ ھېچقانداق يەتمەپتۇ، يا ئاشلىق، يا مېۋىلىك، بىر ۋاقىتنىڭ ئۆزىدە 3 مىليون، 5 مىليون ئىنسان بىراقلا كېلىدۇ. ئون نەچچە كۈننىڭ ئۆزىدە. بۇ يەردە يەتمەپتۇ، سۇ يەتمەپتۇ، يا بىر نەرسە دېگەن گەپچۇ يوق. شۇ ۋاقىت ئۆزىدە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. ئۇلار كەتكەندىن كېيىن مانا شۇنداق. شۇ ئادەملەر شۇنداق ساندا كەلسىمۇ يەنە شۇنداق. بۇ نېمە؟ مانا پەيغەمبەر ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دۇئاسى بەرىكىتى. دېدى ئاللا تائالا، «ومن كفر فأمتعه قليلا.» توغرا، مەن دۇئايىڭنى ئىجابەت قىلدىم. ئۇ شۇنداقچۇ بولىدۇ. ئەمدى، ئەمما بىر ئادەمكى كاپىر بولسا ئۇ ئادەم. يەنى ئۇ ئادەم مۇشۇ يەرگە كۆرۈپ، مۇشۇ كەبىنى كۆرۈپ، زىيارەت قىلىشقا نېمە بولۇپ، مۇشەررەپ بولۇپ، مۇشۇنداق مۆجىزە خاراكتېرلىك نەرسىنى كۆرۈپ، يەنە ئىمان ئېيتماي، ئۇنىڭغا قارشى چىقىپ، مۇشۇنداق قىلغان بولسا، مەن ئۇ ئادەمنى ئازراق نېمە قىلىمەن، ئۇنىڭغا ئازراق ياشىتىمەن. ياشاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى ئۇ ئاندىكى بۇ ئادەمنى ئازابىن نار دېگەن ئازاب بولغان مۇشۇ ئازابقا مەن ئۇنىچۇ، ئۇنى قىستايمەن. رەسمىي موھتاج قىلىمەن. ئاندىن كېيىن ما دۇنيادا كاپىر بولۇپ باشتا ئۆلۈپ كەتكەن بولسا، ئاخىرەتكە بارغان ۋاقتىمىزدا بۇنىڭ جازاسى باشقا ئادەملەرگە ئوخشىمىغان دەرىجىدە دوزاخنىڭ نېمىسى بار، ئازابى بار. مەن ئۇنى ئۇ يەرگىچە ئەكىرىپ ئازابلايمەن. ۋەبىئسەل مەسىر. ئەجەبمۇ قايتىدىغان جاي ئۇ دوزاخ. ئەجەبمۇ يامان جاي ئۇ. ئۇ دوزاخ، دوزاخ ئادەتتىكى جاي ئەمەس. ئۇ نېمە؟ ھەر قانداق ئادەمنىڭ ئوت دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئوتتا كۆيدۈرىدىكەن، ئوتتىچۇ مۇشۇنداق ياقىدىكەن دېسە، ھەر قانداق ئادەم ناھايىتى ئەسكى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ دوزاخنىڭ ئۆزى شۇنداق بىر جاي بولغاندىكىن، ئەڭ نېمە ئۇ؟ ئەسكى ھەم ئادەمگە مەنپەئەت قىلمايدىغان، ئادەم سەسكىنىدىغان نېمە ئۇ؟ جاي. مانا بۇنداق بولماسلىق ئۈچۈن ئۇ يەردە تۇرۇۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى ئىمان ئېيتىشى كېرەك. ئىمان ئېيتقان ۋاقتىدا مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنىڭ بەرىكاتى بىلەن يەيدىغان، ئىچىدىغان ھەممە نەرسە ئۇ يەردە نېمە بولىدۇ؟ مولچىلىق بولىدۇ. چۈنكى ئۇ يەرنى ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ شەھەرلەشتۈرۈپ بەر دەپ دۇئا قىلدى. بولمىسا ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام ئاشۇ كەبىنى سالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئىبراھىم، ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن ئىبراھىم ئىككىسىلا بار. ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى بالىسى بار. يەنى ئايالى بار. بىر قانچە بالىسى بار. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام ئەكىپ قويدى. ئەكىپ قويغاندا بىر قاتار كەلدى، ئىككى قاتار، ئىككىنچى قاتار كەلدى. يەنە بىر قاتار كىرىپ، ئاندىن كېيىن بالىلىرى بولدى. ئۇ يەردە نېمە قىلدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالام كېلىپ ئاللانىڭ بۇيرۇقىغا قىلدى. ئىككى ئائىلە بار. ئىككى ئائىلىدىن باشقا ئادەم يوق. شۇنداق بولۇپ تۇرغان، ئاندىن ئۇنىڭدىكى جۇرھۇم قەبىلىسى كەلدى دەيدۇ ئەنە. جۇرھۇم قەبىلىسى كىرىپ، ۋاي كەلسەك بولامدۇ، تۇرساق بولامدۇ، ئۇ چۈشتى. شۇنىڭ بىلەن بۇنىڭكى سەۋەبى بىلەن ئاندىن كېيىن ھازىر قانچىلىك بولدى؟ مانا ئەڭ چوڭ شەھەرگە ئايلاندى. شەھەر بولدى مانا بۇ. وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆتەرگەن ئىدى ئىبراھىم بەيتۇللادىن بولغان نېمىنى؟ قائىدىلەرنى. قاۋائىد دېگەن نېمە؟ قائىدەتۇنىڭكى جەمئىسى، قائىدەتۇن دېگەن گەپ، ئۇل دېگەن گەپ، ئاساس دېگەن گەپ بولدى. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىبراھىم ۋە ئىسمائىل بەيتنىڭكى بىر نېمىسى بارتى، ئۇل بارتى. ئۇلنى نېمە قىلدى؟ يەنى ئاۋۇ دېگىنىمىزدەك ئۇ مەخپىيتى. ئۇنىڭدىن كېيىن ئۇزۇن مۇددەت، ئۇزۇن ۋاقىت ئۆتۈش بىلەن ئۇ يەردە ئۇ كەبىنىڭكى تېمى چۈشۈپ، ئۇ يەرگە نېمە قىلىپ، ئۇنىڭكى يەرنىڭ تەھدىت قىلىپ قالغان ئاساس ئۇلىچۇ قېلىپ قالغان. شۇنى نېمە قىلدى ئاندىن كېيىن؟ بۇنى كۆتەردى دەيدۇ. ئۇنى كۆتۈرۈپ، مانا ھازىرقىدەك، مانا ئون نەچچە، بىر قانچە مېتىر، مۇشۇنداق نېمە قىلدى؟ ئېگىز ھالەتكىچە ئەكەلدى. شۇ ۋاقىت كۆتەرگەن ۋاقىت ئۆزىدە، مانا دېدى، نېمە دېدى ئۇلار ئىككىيلەن؟ مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەيتۇللانىڭكى ئۇلىنى ئىسمائىل ئەلەيھىسسالام كۆتەردى. كۆتۈرۈپ دېدىكى، نېمە دېدى؟ ربنا تقبل منا. ھەي رەببىمىز، بىزدىن مۇشۇ كەبىنى ياساش دەيدىغان بىر ئەمەلنى قىلدۇق. بۇ ئەمىلىمىزنىڭكى ئۆزىنى ئۆزلىرى قوبۇل قىلسىلا، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بىز نېمە قىلدۇق؟ ئۇنى قوبۇل قىلدۇق. مانا بۇ ئەمەلنى قوبۇل قىلىپ، بۇ ئىككىيلەننىڭكى كەبىنى ياساشتىن ئىبارەت بولغان ئەمەلنى قوبۇل قىلىپ، مانا تارىختىن بۇيان قىيامەتكىچىلىك بۇنىڭكى ئاللا قوبۇل قىلدى دېگەن گەپ، ئاللا مەن ئۆزەمگە مەن رازى بولدۇم دېگەن گەپ بولدى. ئۇندا ئۇنى ئاللا ئۆزى قوغدايدۇ. مانا مۇشۇ جاينىڭ ئۆزى تارىختىن بۇيان 3-4 مىڭ يىل بوپتۇ. مانا مۇشۇ تارىختىن بۇيان ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ يەردە بىر ئىنسانلار ياشىماي توختاپ قالغىنى يوق. مانا بۇ بىر قانچە يىلدا بىر يەنى ئۆزى بىر شەھەر بولسا، يىل ئۆزگىرىپ، ئۇ يەردە يوقاپ، ئۇنى ھەيران بولۇپ، مانا بولغان تارىختا ئاشتاق بار. ھەر شۇنداق كاتتا شەھەرلەر، شەھەرنىڭكى ئۆزى خاراب بولۇپ، ئۇنى يۆتكىلىپ، يەنە ئۇ يەردە بولغان بار. ئەمما كەبىدىن ئىبارەت بولغان، مەككىدىن ئىبارەت بولغان بۇ جاينىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە ئۆزگىرىپ، ئۇنداق بولغىنىچۇ يوق. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ كۈنىمىزگىچىلىك مۇشۇنداق ھالەتتە شۇ كەلگەن. بۇ نېمە؟ مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ ئىككىيلەن كەبىنى ياسىغان ۋاقتىمىزدا خالىس ئاللانىڭ بۇيرۇقىغا قان بولغاندىكىن، مانا مۇشۇ ئېتىبار ئاللا قوبۇل قىلغاندىكىن، مۇشۇ قوبۇل قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى داۋاملىشىدۇ دېگەن گەپ. إنك أنت السميع العليم. جەزمەن سىلەر مانا ئاڭلىغۇچى ۋە بىلگۈچىدۇرلار. بىز ھەم دۇئا قىلىۋاتىمىز. دۇئانىڭكى قانداق ئىجابەت بولۇشى سىلەر نېمە قىلىلا، بۇنى بىلىلا. ئۆزلىرىگە لايىق قىلىپ بەرسىلە. سىلەر بولسا نېمە، ئاڭلىغۇچى، بىز دۇئا قىلدۇق. دۇئا قىلغاندىن كېيىن بىزنىڭ گېپىمىزنى سىلەر نېمە قىلىلا، ئاڭلايلا دەپ مۇشۇنداق دۇئاچۇ قىلدى. يەنە نېمە دېدى بۇ ئىككىيلەن دۇئا قىلىپ؟ ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ھەي بىزنىڭ رەببىمىز، ھەي بىزنىڭ رەببىمىز، ۋە قىسىلا سىلە. ئەمدى ۋە دېگەن يۇقىرىقى رەببىگە ئەتىپ بولغاندىن كېيىن رەببىنى يەنە بىر تەكرار قىلىشى لەززەت. ئەمدى يەنە ئىبراھىم ئەلەيھىسسالام ئىككىيلەن دېدىكى، ھەي رەببىمىز، قىسىلا بىز ئىككىمىزنى، بىزنى سىلىگە مۇسۇلمان قىسىلا. مۇسلىمەين. سىلىگە، سىلىنىڭ ئەمىرلىرىگە بويسۇنىدىغان، نېمە دېسە ماقۇل دەيدىغان مۇشۇنداق ئىش، مۇشۇ كىشىلەرچۇ قىسىلا. ۋە يەنە بىزنىڭكى پەرزەنتلىرىمىزنى، پۇشتىمىزدىن كېلىدىغان بالىلارنىڭكى ئىچىدىنمۇ سىلى ئۈچۈن مۇسۇلمان بىر خەلق قىسىلا. مۇسۇلمان خەلق قىسىلا. بۇ يەردە مەن دېگەن ئەمدى تەپسىر ئوقۇمىغاندىن كېيىن، بۇ ھېلىقى ئايەتنى نېمە قىلىمىز؟ يەنى بىزنىڭكى پەرزەنتلىرىمىزنىڭكى ئىچىدىن. ھەممىسى ئەمەس. ھەممىنىڭ پەرزەنتى دېمىدى. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پۇشتىدىن كەلگەن، نەسلىدىن كەلگەن مۇشۇنداق نېمىلەر بار، جىق ئىنسانلار بار. مانا ھازىرقى زاماننىڭكى ئۆزىدە، مانا ئەرەبلەر ۋە ئۇنىڭدىن باشقا يەھۇدىيلار. ئەرەبلەرنىڭكى ئىچىدىمۇ ھەممىسى نېمە ئەمەس، مۇسۇلمان ئەمەس. ئۇنىڭ ئىچىدە كاپىر، مۇشرىك، مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاتېئىست ۋە دىنسىز بولغانلىرىچۇ بار. بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالام ئەگەر مېنىڭكى پۇشتۇمدىن كەلگەن ئادەملەرنى دېگەن بولسا، ھەممىسى مۇسۇلمان بولاتتى. بۇ بىر قانۇنىيەت، ئاللا ئۆزى بىلىدىغان بىر نېمە، تەقدىر. ئۇنداق بولغاندىكىن، ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنى بىلگەندىكىن شۇڭا، مېنىڭكى پەرزەنتلىرىمنىڭكى بەزىسىنى سىلى ئۈچۈن داۋاملىق مانا نېمە دېسە ماقۇل دەيدىغان ھەقىقىي مۇسۇلمانچۇ قىلسىلا، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. ۋە ئارانى ۋە ئەرىنا ماناسىكەنا. ۋە بىزگە بىزنىڭكى ماناسىكنى، يەنى ھەج ئىبادەت قىلىدىغان جايلىرىمىزنى بىزگە نېمە قىلسىلا، كۆرسەتسىلە. يەنى ھەج قىلىدىغان ئىبادەتنى بىزگە بىلدۈرسىلە. يەنى بۇ يەردە بىلدۈرسىلە دېگەن، ئەرىنا دېگەن، بىلدۈر دېگەن گەپ. يەنى بىز بۇ يەردە ھەج دېگەن تاۋاپ، زىيارەت بولىدۇ. مۇشۇ زىيارەت قىلىدىغان مۇشۇنداق بىر جايلىرىمىز بار، ئۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ كىشىلەرنىڭكى ئۆزى. مانا ئاشۇنى سىلى كۆرسەتسىلە. يا بولمايدۇ سىلى كۆرسەتسىلە. مانا ھەج دېگەن ئىبارەت بار. شۇ قايان، قايانى زىيارەت قىلىمىز، قانداق قىلىمىز؟ مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى بىزگە كۆرسەتسىلە دەپ دۇئاچۇ قىلدى. شۇ ئېتىبار بىلەن شۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىگە مانا ھەجدە مانداق يەتتە قات تاۋاپ قىلىسەن، ئۇنىڭدىكى ساپا بىلەن مەرۋىنى مانداق ماڭىسەن، يا ئەرپاتقا كىرىپ مانا مەشھەدكە قىلىسەن دەپ ئەرپاتقا كېلىپ، ھە، ئەمدى تونۇدۇڭمۇ؟ دەپ شۇڭا ئەرپات دەپ ئىسىم قويدى دەيدۇ. مانا مۇشۇنى كۆرسىتىپ، ئۇندىن كېيىن مۇزدەلىپە، ئۇندىن كېيىن مىناغا بېرىپ، مانا جىبرىئىل ئەلەيھىسسالام چۈشۈش ئارقىلىق مۇشۇنداقچە نېمە قىلغان، كۆرسەتكەن دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ھەم ئاللا تائالا ياكى يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە بىزگە ئىبادەت قىلىدىغان جاينى، ھەج ئىبادىتىنى قىلغان جاينى كۆرسىتىپ بىلدۈرسىلە دېدى. ئەمەلىيەتتە ئاللا تائالا مانا ئىبراھىم ئەلەيھىسسالامغا نېمە قىلغان، ئۇنى ئىككىيلەنگە بىلدۈرگەن. بىلدۈرگەندىكى شۇنىڭ بىلەن بۇ ئىككىيلەن ئۆزىدىكى بالىلىرى بولغان ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى مانا يەمەندىن ئالغان ئايالدىن دۇنياغا كەلگەن بالىلىرىغا بۇنى نېمە قىلغان، ئۇنى ئۆگەتكەن. ئۆگىتىپ، ماشۇ تارىختا بۇيان ئۆگىتىپ، مانا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىغا كەلگۈچىلىك ئارىلىقتا، مانا تەسەلسۇل جەھەتتە بوۋىدىن بوۋىغا، ئاتىدىن ئاتىغا مۇشتاقچۇ قېلىپ قالغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىغا كەلگۈچىلىك كەبىنىڭكى، ھەرەمنىڭكى، مەككىنىڭكى ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دىنىغا ئېتىقاد قىلغان، يەنى دىن ھەنەپىي دەيدۇ. مانا بۇ دىنغا ئېتىقاد قىلغان ناھايىتى ئاز تۈركۈمدىكى ئىنسانلارچۇ قېلىپ قالغان. بۇ باتىل. شۇڭا مۇھەممەد پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋەھىي كېلىشتىن بۇرۇن ئىبادەت قىلدى دەپ بار. ئىبادەت نېمە قىلدى؟ يەنى شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن قېلىپ قالغان ئاشۇ جامائەتلەر، ئاشۇ كىشىلەر مانا نېمىدىن؟ مانا زەنجىر سىمان ئارقىلىق كېلىۋاتقان ئىبادەتنىڭ شەكلى شۇ. شۇنى چوق نېمە دەيمىز ئۇنى؟ قىلدى دېگەن نېمە بار؟ رىۋايەت چوق بار. ئەمدى بۇ دىننىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدە نېمە دەپ ئاتايدۇ؟ مىللەت دەپ ئاتايدۇ. مىللەتە ئىبراھىمە ھەنىپەن دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا كانە ئىبراھىم ئۇممەتەن ۋاھىدەتەن. مانا ئىبراھىم بىر ئۇممەت بولغان دەيدۇ. ئۇممەت دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە دېگەن گەپ؟ بىر قانچە ئادەم توپلاشقانلىقنىڭ ئۆزىنى ئۇممەت بولىدۇ، جامائەت بولىدۇ. ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزى يالغۇز بىر كىشى بولسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە بۇ بىر جامائەت دېدى. مانداق تەرىپلىدى ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا. مانا مۇشۇ دىننىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا نېمە دېدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالامنى تەرىپلەپ، «وما كان إبراهيم يهوديا ولا نصرانيا» دەپ، «إلا حنيفا كان مسلما» دېگەن مەزمۇندا بار ئايەت بار. مۇشۇنداق دېدى. شۇنىڭدەك ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مىللەت دەپ ئاتىلىدۇ. مىللەت دېگەن گەپنىڭ ئۆزى ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ئاللا ئۆگەتكەن بىر دىن بار، بىر ئېتىقاد، بىر نېمە ئەمەل بار. شۇنىڭكى ئومۇمىي مەجمۇئىسى نېمە؟ مىللەت. بۇ قۇرئانى كەرىمنىڭكى دېيىلىۋاتقان نېمىسى ئۇ تىلى. بۇ مىللەت دېگەن گەپ، يەنى ئىسلام دىن دېگەن گەپ بولىدۇ. ئىسلام دىنىمىزنىڭكى بىر مەنىسى، مانا مىللەت، يەنە بىر مەنىسى نېمە؟ ئىسلام. بۇ ئىككىنىڭ ئۆزىدە ئاللا تائالا مۇشۇنداقچە قويغان. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا مانا مىللەت دەيدىغان تىل بار. مىللەت دېگەن نېمە؟ مانا دۇنيادا ھەر خىل تىلدا، رەڭدە، جۇغراپىيەلىك ئورۇندا، ئۆرپ-ئادەتتە ياشاۋاتقان مانا مۇشۇنداق كىشىلەر بار. مانا شۇنداق تىلى ئوخشاش، جۇغراپىيىسى ئوخشاش، مانا رەڭگى ئوخشاش، ئۆرپ-ئادىتى ئوخشاش بولغان، مانا گەپ-سۆز ھەممىسى ئوخشاش بولغان بىر خىل نېمە بار؟ ئىنسانلار بار. بۇ توپلىشىپ بىر يەردە ئوخشايدۇ، ياشايدۇ، بۇ مىللەت. بۇ مىللەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدىكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتى دەۋاتقان مىللەت بىلەن نېمە ئەمەس ئۇ؟ ئوخشاش ئەمەس. بۇ مىللەتنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدىن ئۇيغۇر تىلىغا كىرگەن بولسىمۇ، لېكىن بۇ ئەرەب تىلىدىن، يەنى قۇرئانى كەرىمنىڭكى تىلىدىن ئۇيغۇر تىلىغا كىرگەن بولسىمۇ، قۇرئانى كەرىمدە دەۋاتقان ئىسلام دېگەن مەنى بىلەن بىزنىڭكى ئۇيغۇر دېگەن مىللەتنىڭ ئىچىگە بۇ دىن نامىدىن كىرمىدى. يەنى دىننى بىلدۈرىدۇ دەپ كىرمىدى. بۇ نېمە؟ ئەرەب تىلىدىكى قەۋمىيەت دېگەن مەنە ئېتىبارى بىلەن بىزنىڭكى ئۇيغۇر تىلىمىزغا مىللەت دەپ تەرجىمە قىلىندى. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ئۇيغۇر تىلىدىكى، مەسىلەن، سەن كىمنىڭكى مىللىتىدە؟ ھە، بۇرۇنقى دەۋردە باركەن. سەن كىمنىڭكى دىنى، مىللىتى دېگەن ۋاقتىدا، مەن ئىبراھىم ئەلەيھىسسالام مىللىتىدە دېگەن گەپنىڭ ئۆزى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى، مانا ئىبرانىي. مانا ياكى سۇريانىي مىللىتى ئىدى. مەن شۇ مىللەت، يەنى يەھۇدىينىڭكى بوۋىسى بولغان، مانا ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بولغان، ئەرەب بارلىققا كېلىشتە بۇرۇن بولغان بىر مىللەتنىڭكى ئۆزىنى مەن دېمەكچى ئەمەس. بۇ ئەرەب تىلىدىكى قەۋمىيەت دېگەن مەنىنىڭ تەرجىمىسى بولغان مىللەت دېگەن مەنىدە. شۇڭا بۇ مىللەتنىڭكى ئۆزىنى قۇرئانى كەرىمدىكى مىللەتنى ئۇنداق دەپ تەرجىمە قىلىشقا بولمايدۇ. ھەم ئۇنداق دەپ چۈشىنىشكە بولمايدۇ. ھەم ئىبراھىم ئەلەيھىسسالام مىللىتى دەپ دېگەن ۋاقتىمىزدا بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكى مىللەت دەپ چۈشىنىۋاتقان، ئىشلىتىۋاتقان تىللارنىڭكى مانا مەنىسىنى ئوخشايتىشقا بولمايدۇ. چۈنكى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكى مىللەت دەپ ئىشلىتىۋاتقان مەنىنىڭكى ئاساسىي قارىتىلمىسى بىلەن ئۇنىڭكى كۆرسەتكەن مەنىلىرى ۋە ئۇنىڭكى رېئال نېمىلىرى بىلەن ئىسلام دىنىمىزدىكى، يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى قۇرئاندىكى مىللەت دېگەن مەنىنىڭكى ئۆزىنى بۇ نېمىسى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇ قۇرئانى كەرىمدىكى ھازىر دېگەندەك مىللەت دېگەن بۇ ئىسلام دىندىن ئىبارەت بولغان ئاللا تائالا تەرەپتىن كەلگەن دىننىڭ يەنە بىر ئىسمى نېمە؟ مىللەت. بۇنى چوڭ ئۇقۇۋېلىش كېرەك. ۋە تۇب ئەلەينا. ۋە بىزگە، ئى ئاللا، تۆبە ھىدايەت ئاتا قىلسىلا. بەزى بىر خاتا مۇشۇنداق ئىش قىلىپ قالساق، بىزگە تۆبە ئاتا قىلسىلا. ئىننەكە ئەنتەت تەۋۋابۇر رەھىم. جەزمەن سىلەر مانا تۆبىنى قوبۇل قىلغۇچى ۋە مېھرىبان بولغان كىشىلەر سىلەر دەپ، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلدى؟ ئىسمائىل ئەلەيھىسسالام بىلەن دۇئاچۇ قىلدى. ئەمدى بۇ يەردە مۇشۇ ئايەتكە ئاساسەن، كەبىنى، مەككىنىڭكى پەزىلىتى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. كەبىنىڭكى، مەككىنىڭكى ئۇلۇغ بولۇشى بىزدىكى دىنىي ئېتىقادىمىز بىلەن، يەنى قۇرئان ۋە ھەدىسنىڭكى كۆرسەتمىسى بىلەن بۇ ئۇلۇغ. مانا مۇشۇنداق ئۇلۇغ. ئەمما بىزنىڭكى ئۇيغۇر مىللىتى مىللەت بولۇشى ئېتىبارى بىلەن قالغان مىللەتكە قارىغان ۋاقىتتا بىزمۇ ئۇلۇغ. ئۇلۇغ قانداق بولسا، ئۇ بىزنىڭ ئۇلۇغ مىللەت، ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن شۇ بىز شۇ ئۇيغۇر بولۇپ تۇغۇلۇپ، ئۇيغۇر بولۇپ ياشاش ئېتىبارىمىز بىلەن بىز بۇ نېمە دەيمىز ئۇنى؟ بىزمۇ ئۇلۇغ دەيمىز. بۇ ئايرىم مەسىلە. ئەمما مەككىنىڭكى ئۇلۇغ بولۇشى، مەككە ئۇلۇغ بولسا بىزنىڭ ۋەتەنچۇ؟ ھەي، سىز ۋەتىنىڭىز ئۇلۇغ بولسا شۇنداق، شۇنداق قالغان ئىنسانلاردەك سىزمۇ ئۇلۇغ دەپ بىلىڭ ئۇنى. ئۇنى بىلمەي ۋاقتىدا، ئاندىن قولغا كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى چىقىپ بولۇپ ھوشىڭىزغا كىرىپ، ئەمدى ئۇلۇغ دەپ ۋار، ۋار، ۋارقىراپ، ئۇ ئۇلۇغ بولغان يەرنى، مۇقەددەس بولغان يەرنى كەتكۈزۈپ قويۇپ، ئاندىن كېيىن بۇ ئۇلۇغ پالان يەر ئۇلۇغ دېسە، ئۇنىڭغا ئاچچىقىڭىز كىرىپ، ئۇ يەرنى ھاقارەتلەپ، ئۇنداق ئەمەستى، مېنىڭ مۇنداقتى، كەبىنىڭ نېمىسى مۇنداق ئۇلۇغكەن، بەيتۇل مۇقەددەستىن مۇنداق دەپتۇ، ئۇ تاش تۇرسا، بىزنىڭ ۋەتەندە دېسە، سىز قولدىن كەتكۈزۈپ قويدىڭىز. ئەگەر سىزگە نىسبەتەن مۇقەددەس ئۇلۇغ بولسا، نېمە قىلىسىز بۇ يەردە يۈرۈپ؟ خەقنىڭ يۇرتىدا سەرسانسان بولۇپ، نېمە يۈرىسىز؟ ئۇنى ئۇنىمايسىز. باشتا شۇنداق ئىش قىلدى دەپ، مانا ھەر ئىنسانلىرىمىز، مۇجاھىدلىرىمىز، ئەھلى ئىلمىمىز شۇنداق كۈچ چىقىرىپ قىلدى. شۇنىڭ نەتىجىسىدە بۇلار ھەرقانچە ئويغانلىقىنى ئۇنىماي، ئاندىن كېيىن دۈشمەنلەر بۇنى تۇتۇپ، سولاپ، ئېتىپ، ئاندىن يوقاتتى. سىز نېمە قىلدىڭىز؟ تاماشا كۆردىڭىز. ئۇنىڭدىن كېيىن رەسمىي سىقىپ، ئاندىن كېيىن سىرتقا چىقىپ، بۇ يەردە ئىشنى كۆرگەن ۋاقتىڭىزدا ئاندىن ھوشىڭىزغا كەلدىڭىز. ھە دەپ. ئاندىن ئۇنداق قىلسىڭىز بولمايدۇ. شۇڭا بۇ مەسىلىنىڭ ئۆزىگە، ھەر مەسىلىنىڭكى ئۆزىدە، ئۆزىنىڭكى ئايرىم، مۇئەييەن قاراتقان بىر نېمىسى بار، تەرىپى بار. شۇنىڭ ئۈچۈن ئوقۇش كېرەك. مانا كەبىنىڭ ئۇلۇغ بولۇشى، بەيتۇل مۇقەددەسنىڭ ئۇلۇغ بولۇشى، مانا بىزنىڭكى، مانا مەدىنە مۇنەۋۋەرىنىڭكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەبرىسى بار جاينىڭكى، ئۇ يەرنىڭكى ئۇلۇغ بولۇشى بۇ دىنىي تەرەپتە بولغان ئۇلۇغلۇق. ئۇ دىنىي تەرەپتىن، مانا قۇرئان ھەدىستە ئۇ يەردە ئۇنى ئاللا ئۆزى بىۋاسىتە. چۈنكى ئاللاغا مەنسۇپ بولغان، ئاللاغا قىلغان ھەممە ئىش نېمە بولغان بولىدۇ؟ ئۇلۇغ بولغان بولىدۇ. تارىختىن بۇيان ئۇ يەردە يەنە ئۇنىڭدىن باشقا جىق پەيغەمبەرلەر ئۆتتى دېگەن مۇشۇنداق رىۋايەت بار. يەنى بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ماقام ئىبراھىم بىلەن ياكى زەمزەم قۇدۇقى بىلەن كەبىنىڭكى ئارىلىقىدا جىق پەيغەمبەرلەرنىڭكى قەبرىسى بارتى، نېمە بارتى، كۆمۈلگەنتى، ئۆتكەنتى دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، رىۋايەتلەر مەيلى زەئىپ يا نېمە بولسۇن. يەنى ئۇ يەردە ئەڭ كاتتا ئىش بولغان. قايسى بولغان؟ مۇھەممەد ئەلەيھىسسالام شۇ يەردە دۇنياغا كەلگەن. دۇنياغا كەلگەن. مانا دۇنياغا كېلىپ، مانا روھىي دۇنيا بىلەن ماددىي دۇنيانىڭكى تۇتىشىشى شۇ يەردە باشلانغان. يەنى ۋەھىي مانا ئاشۇ مەككە دېگەن جايدا نېمە قىلغان؟ مانا ئۇ يەردە تۇتاشقان. بۇ جاينىڭكى ئۆزىدە كىم ياشايتتى؟ ئەرەب ياشايتتى. ئەرەب مىللىتى ياشايتتى. مانا بۇ يەردە ئەگەر ئۇنداق بولمىسا، نېمە ئۈچۈن ئاللا تائالا باشقا يەرنى قىلمايدۇ؟ جەزمەن ئۇنىڭدا بىر ھېكمەت بار. ئاللا تائالا شۇ چاغدىكى ئىنسانلارنىڭكى ئەڭ كاتتىسى، ئۇلۇغى دەپ مۇھەممەد ئەلەيھىسسالامنى مانا تاللاپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى قىيامەتكۈچىلىك بولغان رىسالىتىنى ئۆزىنى بۇ ئادەمگە نېمە قىلدى؟ چۈشۈردى. شۇ ئادەمنى بۇيرۇدى. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ جاينىڭ ئۇلۇغ ئىكەنلىكى، كاتتا ئىكەنلىكى ئۈچۈن بىلىنمەمدۇ؟ جەزمەن نېمە قىلىدۇ؟ ھە، بىلىنىدۇ. بىز ئەمدى مانا مۇشۇنىڭغا ئېتىبارەن نېمە دەيمىز ئۇنى؟ كاتتا، ئۇلۇغ دەيمىز. بۇنى قۇرئاندا دەيدۇ دېگەندىن كېيىن بىز دىنىي ئېتىقادىمىز ئۇلۇغ، كاتتا، شۇڭا ئۇ يەرگە بېرىپ، مانا ئىسلام دىنىمىزنىڭكى بەش پەرزنىڭكى بىرى بولغان پەرزنىڭ ئۆزىنى شۇ يەرگە بېرىپ قىلىسىز دەپ بەركىتىكلىك، سىز مۇسۇلمان بولسىڭىز. ئەمما مۇسۇلمان ئەمەس بولسىڭىز، مەيلى ئۆزىڭىز ئىشى. ئۇ مىللەتچى بولامسىز، دىنسىز بولامسىز، ئۇ ئۆزىڭىز ئىشى. بىز، مەن مۇسۇلمان بولدۇم دېگەن كىشىگە ئېتىبار بىلەن بىز ئۇ يەرنى مۇقەددەس دەپ، مانا شۇ شارائىت، شۇ سەۋەبلەرنىڭ ئۆزى تېپىلسا، ئۇ يەرنى ئۆمرىدە بىر قاتار مانا زىيارەت قىلمىسا بولمايدۇ دەپ نېمە قىلدۇق؟ بەركىتىكلىك. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ يەنى ئۇلۇغ ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. بىز ما تەرەپتىن نېمە دەيمىز ئۇنى؟ ئۇلۇغ دەيمىز. توغرا، بىز ئۇيغۇر مىللىتى بولۇش ئېتىبارىمىز بىلەن، بىز ئاتا-ئانىمىز تارىختىن بۇيان ئۆتكەن، ئاشۇ يەردە ئۆتكەن جاي ئېتىبارى بىزنىڭ ماكانىمىز ئۇلۇغ. ئۇلۇغ بولغاندىن بىز شۇ ئۇلۇغلۇققا ئىش قىلىشىمىز كېرەك. مانا ئۇلۇغ دەپ قانداق قىلىدۇ؟ ما ھەرەمنىڭ ئۆزى ئۇلۇغ دەپ، مانا داۋاملىق بېرىدۇ، بارىدۇ. قەبرىمىز ئاشۇ تەرەپ، مانا كۈندە بەش قاتار، بەش نامازدا قەبرىگە ئاشۇ قىلىمىز. ئۇ يەرگە قاراپ زىيارەت قىلىمىز، ئۆمرە قىلىمىز، مانا قىلىمىز. سىزنىڭكى مىللەت بولۇش ئېتىبارىڭىز بىلەن سىزنىڭ ئۇلۇغ جايىڭىز تۇغۇلغان جاي. ئۇنداق بولغاندىكىن سىزمۇ شۇ ئىشنى قىلىڭ. بىرەر قۇرۇق گەپ ساتماي، ئەمەلىي ھەرىكەت قىلىڭ. شۇنىڭكى ھۆرمىتىنى ساقلاش ئۈچۈن. ئەمدى مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا مەككىنىڭكى ئۇلۇغ ئىكەنلىكى نېمە قىلىپ، پەزىلەت ئىكەنلىكى ئۈچۈن چىقىدۇ. ئەمدى بۇ يەردە بۇنيان يوق. مەككىدىكى بىنالارنىڭ گېپى يوق. ئەمدى بۇ يەردە مەككىنىڭ بىنالىرىنىڭ گېپىدە بولماسلىقى، ئەمدى بۇ يەردە كەبىنىڭكى يۈزى بولغاندىكىن، دېمەك، ئۇ يەردىكى كەبىنىڭكى، يەنى مەككىنىڭكى باشقا يەردە ياشاۋاتقان، يەنى ھەرەم ئەتراپىدا بۇ بىنالارنىڭ ئۆزىمۇ بۇ يەردە نېمە ئىكەن گەپ؟ جاينىڭ ئۆزى ئۇلۇغ بولغاندىكىن ئۇ يەرگە سېلىنغان بىنانىڭ ئۆزى ئۇلۇغ دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى ئۇلۇغ دېگەننىڭ ئۆزى قۇرۇق تام. قۇرۇق تام توغرا. ئەمدى شۇ سەۋەب بىلەن شۇڭا بىز بۇنى دەيمىز، ئۇنىڭ ئازراق ھۆرمىتى بار، دەيمىز ئەمدى. بۇ يەردە يەنە باشقا گەپ چىقىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسى ئابدۇللا مۇھەممەد، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلغۇچىسى ئەبۇ ئاسىم، دېدى ئەبۇ ئاسىم، خەۋەر بەردى ماڭا ئىبنى جۈرەيج. دېدى ئىبنى جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ئەمر ئىبن دىنار، دېدى ئەمر. ئاڭلىدىم مەن جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى جابىر. ئول ۋاقىتتاكى بىنا قىلىنىۋىدى كەبىنى. باردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئابباس، مانا يۆتكەيدۇ بۇ ئىككىسى تاشنى يۆتكەيدۇ دەيدۇ. ئەمدى كەبىنىڭ ئۆزىنى بىرىنچى قېتىم بەزى رىۋايەتلەرنىڭ ئۆزىدە ئادەم، بەزى رىۋايەتلەرنىڭكى ئۆزىدە مانا پەرىشتە، ئاللانىڭ تەلىماتى بىلەن ئۇنى ياسىغان دەپ مۇشۇنداق نېمە بار، رىۋايەت بار. ئەمدى ما كەبىنىڭ ئۆزىنى ياساش نېمىسىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 35 ياش ئەتراپىدا، يەنى پەيغەمبەر بولۇشتىن 4-5 ياش، بەزىلەر 10 ياش دەيدۇ. شۇ ئەتراپىنىڭكى ئۆزىدە كەبە رايونىدا، يەنى مەككە رايونىدا بىر سۇ ئاپىتى بولۇپ، شۇ ۋاقىت ئوت ئاپىتى دەمدۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئاپەتلەر بولۇپ، بۇ كەبىنىڭ تېمى چۈشۈپ كېتىدۇ. چۈشۈپ كەتكەندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار، مانا ئوت كەتكەن بولسا، ئوت كېتىپ نوقاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن تاشقا، كەبىنىڭ تېمىغا تەسىر قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇ ئېتىباردا بۇ يەردىكى قۇرەيشلىكلەر، بىز بۇ كەبىنى باشقىدىن سالىلى. بۇنى مۇشۇنداق قىلىپ قويىمىزمۇ دەپ بۇنى بۇ ئىشنى چۇققان. قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كەبىنىڭكى ئۆزى تېم ئۇ يەردە، بۇ يەردە بولغاندىن كېيىن ئۇنى كۆتۈرۈپ ئەكىرىپ، ئۇ چاغدا ھەر قەبىلە بۇنى تالاشقان. بىز سالىمىز، ۋاي بىز سالىمىز دەپ. شۇڭا بۇنى كېلىشىپ، ھەر قەبىلىدىن ئادەم كەلسۇن، مۇشۇنداق قىلسۇن دەپ ئىككى ئادەم، ئىككى ئادەمدىن بىرلىشىپ، بۇلار يوغان تاشنى كۆتۈرۈشكە بۇنىڭ كېلىشكەن. كېلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ كەبىنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سالغان. شۇ ۋاقىت سالغان ۋاقىت ئۆزىدە بۇ ئىشقىمۇ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشەررەپچۇ بولغان. بولۇشنىڭكى ئۆزى شۇ پەيغەمبەر بولۇشىدىن، يەنى 40 ياشتىن بۇرۇن بىر 35 ياش، 30 نەچچە ياش كەلگەن ۋاقىتتا بۇ ئىش بوپتىكەن. بوپتىكەن. شۇ گەپنى دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئابباس. ئابباسنى ئابدۇلمۇتتەلىپ دەيدۇ. ئەمدى بۇ ئەلى ئىبنى ئەبى تالىپ، ئابباس، ئابدۇللا ئىبن ئابباسنىڭكى نېمىسى بولىدۇ، ئاتىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىسى. ئاندىن بولغاندىن كېيىن ئىككىيلەن تاشنى يۆتكەپتىكەن. ئاشۇ تاشنى ئەتراپىدىكى ياكى ئۇ يەر بۇ يەرگە مۇنداق نېمە قىلىپ كەتكەن تاشنى ئاپىرىپ، ئاشۇ ھۇلۇل تۆپىگە قويىمىز دەپ ئىككىسى شۇ ئىككىلەپ ئىككى ئادەم يۆتكەپتىكەن. شۇنىڭ بىلەن دېدى ئابباس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، قىلغىنسەن سېنىڭكى ئىشتىنىڭنى سېنىڭ گەدىنىڭگە قىل. چۈنكى ئۇ تاشنىڭكى ئۆزىنى، مانا بارساق كۆرىمىز، يوغان تاش ئەمدى. ئاشۇ تاشنى ئىككى ئادەم كۆتۈرىدىغان گەپ. كۆتەرگەندىن كېيىن ئۇ يەردە ھازىرقىدەك ئۇ يەردە كۆتۈرىدىغان بىر نەرسە، ئۇنداق بىر نەرسە يوق. ئىنسانلار ئۆزى كۆتۈرىدۇ. كۆتۈرۈپ شۇنىڭ بىلەن ئابباس تاغىسى پەيغەمبەر دەپتۇ. سەن ما ئىشتىنىڭ سېۋىتىپ، ما مۈرەڭ مۇنداق بولسا، ما يالىڭاچ مۈرىگە نېمە تاشنى قويساڭ، پېتىپ نېمە قىلىدۇ؟ ئىشتاننىڭ ئۆزىنى مۈرەڭگە قوي. مۈرەڭنىڭ ئۈستىگە ئانى تاش قويلى دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، ماقۇل، شۇنداق قىلاي دەپ، ئۈچ كىيىمنى سېپلا يالىڭاچ بولدى ئەمدى، ئۆرەتچە ئاشكارا بولدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىشنى قىلدى. شۇ ئىشنى قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق بولدى؟ ئىشتاننى سېلىپلا، ئاشۇ خەق نەچچە ئادەم بار، قاراپ تۇرغان ئۇ چاغدا ئۇ جەمئىيەتنىڭ ئۆزىدە ھەممىسى مۇشرىك بولغان، ھارام نېمە، ئۇنى ھېچ ئۇقمايدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئادىتىدە كەبىنى مانا نېمە قىلغان ئىشى بولسا يالىڭاچ قىلىدۇ. ئەر-ئايال ئارىلىشىپ يالىڭاچ تاۋاپ قىلىدىغان گەپ. چۈنكى ئۇلارنىڭ ئېتىقادىدا كەبىنىڭكى ئۆزىنى بۇرۇن بىز ھارام ئىشنى قىلغان، گۇناھ ئىشنى قىلغان كىيىم بىلەن بۇنداق قىلساق بولمايدۇ. ئۇنى سېۋىتىپ تۇرۇپچۇ قىلىشىمىز كېرەك. دەپ خاتا ئېتىقاد، خاتا چۈشەنچە. شۇنىڭ بىلەن ھەممىسى قىپيالىڭاچ تاۋاپ قىلىدۇ بۇلار. ئەمدى ئۇ بىر ئادەتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بىر ئىشنى قىلىپ باقمىغان، تاۋاپ قىلىش بىر ئىشنى قىلىپ باقمىغان. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئىشنى دېگەندىن كېيىن، ھاما قىلىپ ئاشتاق قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق قىپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھوشىدىن كەتتى. ھوشىدىن كېتىپ زېمىنگە يىقىلدى دەيدۇ. يىقىلدى، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى كۆزى ئاسمان تەرەپكە ئالىيىپ قالدى، كۆتۈرۈلۈپ قالدى دەيدۇ. نېمىكەن ئۇقماي كۆتۈرۈلۈپ قالدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەرىنى ئىزارى، مېنىڭ ئىشتىنىمنى كۆرسەت. ماڭا بەر، مەن بىلدى، يەنى ئابباسقا دەپتۇ. ئىشتىنىم بىلەن ئىشتە بەر دەپتۇ. ھە، ماقۇل دەپ، ئىشتاننى دەرھال ئەكىلىپ ئۇنى كىيىۋالىدۇ. شۇنىڭ بىلەن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىشتاننى ئۆزىگە نېمە قىلدى؟ چىگدى. مانا مۇشۇنداق بىر ئەھۋاللارچۇ مانا بولغان. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ئىش بولغاندىن كېيىن ئىككىنچى قاتار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇنداق، مانا بۇنداق بىر ئىش، يەنى ئۆرەت جايىنى ئاشكارا قىلغان ئىشچۇ بۇنىڭدىكىچۇ بولۇپ باقمىغان دەپ، مانا مۇشتاقچۇ دەيدۇ بۇ رىۋايەتتە. ئەمدى دېمەك، ئۆرەت جاي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، يەنە بىرسى، پەيغەمبەر بولۇشى، بۇ زاتنىڭكى ئەسلى ۋەسلى ئېنىق. يەنى يەھۇدىيلار، ناسارالار، يەنە باشقىلار ئېتىراپ قىلىۋاتقان ئەبۇل ئەنبىيا دەپ، ئىبراھىم ئەلەيھىسسالام دەپ ھەممىسى چوقۇنىدۇ. ھەممىسى بىزنىڭ پەيغەمبىرىمىز دەيدۇ، يا باشقىسى بىلەن ئاتايدۇ. شۇڭا، خىرىستىيانلار ۋە ھاكازانىڭكى ئىسمى كۆپىنچىسى ئابرام ياكى ئابراھىم يا بىر نېمە دەپ ئاشۇنداق ئىسىملىرى بار. چۈنكى ئۇ پەيغەمبەر ئىسمى دەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا شۇ پەيغەمبەر بولغۇچىلىق ئارىلىقتىمۇ مۇشۇنداق خاتا ئىشلارنى ساقلاپ قالغان. خاتا ئىشنى ساقلاپ قېلىپ، بۇ زاتنىڭكى مانا ئەسلى ۋەسلى، مانا كىمنىڭ بالىسى، ئاپىسى كىم، مانا دادىسى كىم، دادىسى دادىسى كىم دەپ، مانا ئىسمائىل ئەلەيھىسسالام، نېمە، ئىبراھىم ئەلەيھىسسالام كەلگۈچە بولغان بۇ زاتنىڭكى بۇ نېمىسى، مانا جەمەتى ئوپئوچۇق ئېنىقتى. ھېچقانداق بىر شەك قىلمايدۇ. يەنى ئاللانىڭ رىسالىتىنى مانا كۆتەرگەن زات مۇشتاق ئېنىق زات. بۇنى ھېچقانداق بىر ئادەم شەك قىلمايدۇ. بۇ دادىسى دادىسىغا ھېچقانداق بىر خاتا بىر ئىش قىلىپ قالمىغان ئادەم. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى كىم ئىكەنلىكى ئوپئوچۇق، ئېنىق. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى دىننى ئوقۇش ۋە ئۇنىڭكى تەبلىغىنى ئاڭلاش، كىتابىنى كۆرۈش مەسىلىسىنىڭ ئۆزىدە بۇ ئادەم كىم؟ نەدە ياشايدۇ؟ ئېتىقادى نېمە؟ ئاتا-ئانىسى كىم؟ دېگەنلىدەك، مانا مەسچىتتە بولسۇن يا باشقا يەردە ئېنىق بىلىشىمىز كېرەك. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك دىن بىر ئامانەت. دىن دېگەن نېمە؟ بۇ مۇقەددەس. ئۇ دىننى كەلسە-كەلمەستىن، كەلسە-كەلمەس بىر ئادەمنى ئېلىشقا بولمايدۇ. ۋاي، ئەرەبچىنى ئوبدان سۆزلەيدىكەن، ئوبدان گەپ قىلىدىكەن، ۋارقىرايدىكەن، جارقىراپ، ماشائاللا، ئاۋازىنى مىكروفونغا قويۇپ، جاراڭدىق، ۋاراڭ، ۋاراڭ، ۋاراڭ قىلىپ بەرسە، ۋاي، بەك ئالىمكەن ئەمەسمۇ، چوقۇنىدىغان بۇنداق ئىش قىلىشقا بولمايدۇ. دىننى كىمدىن ئالغىنىڭىزغا باغلىق. چۈنكى دىننى كىمدىن ئالغان بولسىڭىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، سىز شۇندىن ئالغان بولسىڭىز، شۇنىڭ دىنىدا بولىسىز. كىمنى دوست قىلغان بولسا، شۇنىڭدا بولىسىز. شۇڭا مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتا مانا ئاللا تائالا مۇشۇنداقچۇ قىلغان. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ ئادەم بولسا مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سالىم ئىبن ئابدۇللادىن، شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن مۇھەممەد ئىبن ئەبى بەكر خەۋەر بەردى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. كى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى ئىدى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئائىشەمگە، ئەلەم تەرەي، ئايا كۆرمەمسىز سىز شۇنىكى جەزمەن، سىزنىڭكى قەۋمىڭىز ئۇ ۋاقىتتاكى كەبىنى ياسىۋىدى. مانا مەن پەيغەمبەر بولۇشتىن 35 ياش، يەنى 4-5 يىل ئالدىدا. مانا كەبىنى، يەنى قۇرەيشلەر نېمە قىلغان؟ مانا ياسىغان. شۇ ۋاقىت ياسىغان ۋاقىت ئۆزىدە مانا كەمچىللىك قىلىپ قويدى بۇلار. مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ياسىغان ئەسلى قىياپىتىگە، يەنى ھۇلىغا نېمە قىلىپ قويدى؟ كەمچىلىك قىلىپ قويدى. كەم قىلىپ قويدى ھۇلىنى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئەسلى ياسىغاندەك شەكىلدىچۇ بولمىدى بۇلارنىڭكى، دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئانداق بولسا سىلى بۇ كەبىنىڭكى ئۆزىنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ياسىغان ئاساسىي ھۇل شەكىللىرىگە ئەكەلمەملەمسىز، قايتۇرماملا؟ ھازىر ئەمدى مەككىنى پەتھى قىلىپ، ئۆزىنىڭ قوللىرىغا ئۆتكەندىن كېيىن، دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەۋلا ھىرسانى قەۋمىكى بىل كۇفر. مانا سىزنىڭكى قەۋمىڭىز قۇرەيشنىڭكى كاپىرغا مانا زامانى يېقىن بولمىغان بولسا ئىدى. تېخى ئەمدى مەن مەككىنى پەتھى قىلىپ ھازىر، مانا بىر قانچە ئادەم، مانا نېمە بولدى ھازىر، مانا مۇشۇ چاغ تېخى ھازىر مۇسۇلمان بولدى، تېخى تۈنۈگۈن ئۈچ كۈن. ئۇنىڭ ئالدىدا نېمە ئىدى؟ كۇپۇر ئىدى. كۇپۇر دېگەن ئاشۇنداق نېمە ئىدى ئۇ؟ ئاشۇنداق ياشايتتى. شۇنىڭ بىلەن مۇشۇنداق ئىش بولمىغان بولسا جەزمەن قىلاتتىم. ئەمدى بۇ يەردە ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلىپ، شۇ ۋاقىتتا دەرھال چېقىپ بۇنى ئۆزگەرتسە، ئۇ كەبىنىڭ ئۆزىنى كاپىر بولسۇن، مۇشرىك بولسۇن، ئۇلار ناھايىتى مۇقەددەس دەپ بىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىش بولدى، قىلدىم دەپ ئۇ ئىشنى قىلىپ قالسا، قايتىدىن ئۇلار قايتا ئاندىن كېيىن ھۇجۇمغا ئۆتۈپ، قايتىدىن ئىسلامغا مېنى قارشى چىقىپ، شۇڭا تېخىمۇ ئۇرۇش بولۇپ كېتىتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كۆزلەپ، شۇ ئىش ما ئەۋزەل بولسىمۇ، مانا، ئا ئىش ئەۋزەل بولسىمۇ، ئۇنىڭكى ئاقىۋىتىدە خەتەرلىك ئىش كېلىپ چىقىدۇ دەپ، شۇ بۇ ئىشنى نېمە قىلمىغان؟ ئۇ ئىشنىچۇ قىلمىغان. يەنى دېمەك، بۇ ھەدىستە كەبىنىڭكى ياساشنىڭكى ھازىرقى شەكلى دەيلى. بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئەسلى شەكلىدىچۇ ئەمەس. ھەم تۆۋەندە ھەم كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا ئىبن زۇبەير، مانا ئۆزى خىلاپەت بولۇپ بىر قانچە يىل تۇرغان ۋاقتى ئۆزىدە، ئۇ يەردە ئاندىن كېيىن ئوت كېتىپ، ئىش بولغان ۋاقتى، قايتىدىن سېلىنغان ۋاقتى ئۆزىدە، ئايشەنى ما گەپنى ئاڭلايدۇ، ئۆزىنىڭكى ھامماچىسى بولغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ شۇنىڭ بىلەن ئۇنى قايتىدىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ياسىغان ھۇلىغا، شەكىلگە ئاساسەن ياسايمەن دەپ ياسايدۇ. ئۇنىڭ كېيىن ئابدۇللا ئىبن زۇبەيرنى ئۆلتۈرىدۇ ئەمدى. ھەججاج قاتارلىق نېمىلەر باستۇرۇپ كېلىپ، ئۇ جانىدا ئانى باستۇرغان ۋاقتىدا ئۇمۇ ئاندىكى كەبىنى ئۆرۈپ، قايتىدىن ئاشۇ ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ ئالدىدىكى ھالەت قانداق، ئاشۇ ھالەتكە ئەكىپ قويىدۇ. بۇ ئابدۇلمەلىك مەرۋاننىڭكى بۇيرۇقى بىلەن. ھە، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئىش بولغاندىن كېيىن يەنە مۇشۇنداق قىلىمىز دەپ شۇ ئويۇنچۇق ئويلاپ كېلىپ قالدى دەپ كېيىنكى ئۆلىمالىرىمىز بۇنى ئىككىنچى قېتىم بۇنداق قىلىشقا بولمايدۇ دەپ پەتىۋا بەرگەنلىك. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كەبىنىڭ ئۆزىنىڭ ھازىرقى شەكلىچە كېلىكلىك. ھازىر شۇ پەتتە مۇشۇنداق كېلىكلىك ئەمدى. دېدى ئابدۇللا ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ھەر ئاينى ئەگەر ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئاڭلىغان بولسا ئىدى مۇشۇنى، ئاڭلىغان بولسا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى، سىزنىڭكى قەۋمىڭىزنىڭكى، مانا كۇپۇرغا بولغان زامانى يېڭى بولمىغان بولسا، يەنى تۈنۈگۈن، تۈنۈگۈن ئىمان ئەتتى ھەممىسى، مەجبۇر پەتھى قىلغاندىن كېيىن. ھە، مۇشۇنداق ئىش بولمىغان بولسا، مەن كەبىنىڭ ئۆزىنى باشقىدىن چېقىپ، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاساس ياسىغان شەكلىگە ئەكېلىتتىم، دېدى. مانا مۇشۇ گەپنى ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان بولسا، مەن كۆرمەيمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، مانا ئىككى رۇكۇننى سىلاشنىكى ئۇ ھىجرىغا يېقىن بولىدۇ. ئەمدى كەبىنىڭكى شىمال تەرىپىدە مۇنداق ئوغاق شەكىللىك بىر تام بار. بۇ تامنىڭ ئىسمى نېمە؟ ھىجر بولىدۇ. مانا ھىجر تەرەپتە ئىككى نېمە بار؟ رۇكۇن بار. ئۇ نېمە؟ رۇكۇن ئىراقى ۋە رۇكۇن شامى دەيدىغان تۆت بۇرجەك. بۇرجەكنى بۇ ما كىتابتا نېمىدە دەيمىز؟ رۇكۇن دەيدۇ. مانا مۇشۇ رۇكۇننىڭ ئۆزىنى تاۋاپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلمىغان؟ سىلىمىغان، ئىستىلام. يا سۆيمىگەن، يا سىلىمىغان. ئۇنى قىلىشقا بولمايدۇ. ئەمدى ئۇنىڭكى رۇكۇن يامانى دەۋاتقان ھەجرى ئەسۋەد تەرەپ بولغان رۇكۇننىڭ ئۆزىنى مانا سۆيىدۇ. ئەمما رۇكۇن يامانىنىڭكى ئۆزىنى قولى سىلاپ، ئەگەر ئىمكان بولسا قىلىش بولىدۇ، مۇستەھەب. ئەمما ما رۇكۇن ھەجرى ئەسۋەد تەرەپتىكى بولغان تاۋاپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ سۆيۈشنىڭ ئۆزى سۈننەت. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، ئادەم جىق بولۇپ قالسا ئىشارەت قىلىمىز، شۇ يەرگە توختاپ، ئاللاھۇ ئەكبەر دەپ قاپ ماڭىمىز. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى كەبە شۇنداق ئۇلۇغ جاي بولغاندىن كېيىن تۆت رۇكۇننى بولسا سۆيۈپ مېڭىش كېرەك. ئەمما بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجر تەرەپتىكى ئىككى رۇكۇننىڭكى ئۆزىنى ئۇنى تەرك ئېتىپ سۆيمەسنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ مەگەر شۇنى جەزمەن بەيتۇللا مانا تامام بولمىغانكەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ياسىغان ئەسلىگە ئاساسەن. ئاشۇ توغرا بولماي، كەمتۈك بولۇپ قالغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ماۋۇ ھىجر تەرەپتىكى بولغان ئاشۇ ئىككى رۇكۇننى سۆيمەپتىكەن. بولمىسا كامىل مۇكەممەل بولغان بولسا، ئۇ چاغدا تاۋاپ قىلغان ئادەمنىڭ ئۆزى تۆت رۇكۇننىڭكى ھەممىسىنى سىلاپ، ھەر تاۋاپنىڭ ئۆزىدە مۇشۇنداق ماڭىدىكەن، دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ھازىرقىدەك كەبىنىڭكى مانا شىمال تەرىپىدىكى ھىجرىچۇ ئاشۇ يەردە بار. ھازىرمۇ شۇ بار ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد، دېدى ئۇ مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇل ئەھۋەس، دېدى ئۇ ئەبۇل ئەھۋەس، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەشئەس، ئەشئەس ئەسۋەد ئىبنى يەزىدتىن. بۇ ئادەم بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا، دېدى ئائىشە. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن جەدەردىن سورىدىم. جەدەر دېگەن تام. ياكى بولمىسا باشقىراق ھىجر. يەنى كەبىنىڭكى شىمال تەرىپىدە تۇرغان، شۇنداق ئوغاق شەكلىدە بولغان، بىر قانچە، يەنى 1.5، 2 مېتىر ئەتراپىدا ئېگىز بولغان مۇشۇ تامنىڭكى ئۆزى ئايا بەيتۇللادىنمىدۇر؟ بەيتۇللانىڭكى، يەنى كەبىنىڭ تېمىنىڭ قاتارىدىنمۇ دەپ سورىدىم. سورىسام، شۇڭا دېدى، ھە، بەيتۇللانىڭ قاتارىدىن، تامنىڭ ئۆزى. دېگەندىن كېيىن دېدىم مەن، نېمە، فما لهم لم يدخلوا في البيت. ئەمسە نېمە بولدى ئۇلارغا؟ كىرگۈزمەيدۇ ئۇلار بۇ ھىجرنى كەبىنىڭ بەيتۇللانىڭ ئىچىگە كىرگۈزۈپ، تامنىڭ ئۈستىگە قوپۇرۇپلا مۇشتاق قىلىپ، مۇشتاقچۇ قىلمايدۇ. نېمە ئۈچۈن قىلمىدى؟ دېگەن ۋاقىت ئۆزىدە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن سىزنى قوۋمىڭىز بۇ بەيتنىڭكى ھۆكمىدە كەسۇرەت بىھىم نەپەقە. جەزمەن سىزنىڭ قوۋمىڭىز بۇ قوۋمىگە نەپەقە ئاز كېلىپ قالدى. يەنى ھىجرنىڭكى ئۆزىنى كەبىنىڭ ئۈستىگە ئالىمىز دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭ ئىقتىسادى يەتمەي، يا كۈچى يەتمەي بەك نېمە بولۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن بۇ ھىجرنى تۆپىگىچە ئالالمىغان. بۇ مۇنداق بولغان. دېگەندىكى دېدىم مەن، فما شأن بابه مرتفعا. ئۇنداق بولغاندىكى كەبىنىڭكى دەرۋازىنىڭكى ئۈستۈن بولغان ھالەتتە بولۇشنىڭ ئەھۋالى نېمە ئۈچۈن ئۈستۈن بولىدۇ؟ بۇ دەرۋازا مۇنداق قىلىپ قويۇپ، بىر يېرىم مېتىر، 1 مېتىردەك ئېگىز مۇشۇنداق قىلىپ قويىدىكەن. بۇ نېمە شۇنداق بولۇپ قالدى؟ دەپ سورىدىم. سورىسام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەئەلە زالىكە قەۋمۇكى. بۇنى سىزنىڭ قەۋمىڭىز قىلدى. نېمىشقا؟ مانا بۇ قەۋمىڭىز ئۆزى خالىغان ئادەمنى كەبىنىڭ ئىچىگە كىرگۈزىمىز، خالىغان ئادەمنى توسىمىز. كەبىنىڭ ئىچىگە كىرگۈزۈشنى ھوقۇق بىزدە بولىدۇ. خالىغان ئادەمنى قىلىمىز دەپ، شۇڭا دەرۋازىنى ئېگىز چوقۇپ قويدى. ئېگىز قىلىپ قويغان ئۇ يەردە شوتىنىڭ ئۆزىنى قويۇشتا ئۇنىڭ قولىدا. بولمىسا مۇنداقچە چىقالمايدۇ. ئانداق بولغاندىكىن شۇ مۇشتاقچە قىلىپ قويغانتى. دېدى، دەپ، ئەگەر سىزنىڭكى قەۋمىڭىزنىڭكى، ئۇلارنىڭكى جاھىلىيەت، يەنى دىنسىزلىققا، كۇپۇرلۇققا، بەزى جاھىلىيەت دەيدۇ، بەزى كۇپۇر، بەزى شىرك. مانا مۇشۇنىڭغا زامانى يېقىن بولمىغان بولسا ئىدى. ئۇ چاغدا قانداق قىلدى؟ بەس قورقىمەن، ئەمدى مانا جۈملە تەرزى. شۇڭا قورقىمەن، شۇنىڭدىكى ئىنكار قىلغايلار ئۇلارنىڭ قەلبى. ئۇلارنىڭ قەلبى بىرلا نەپرەتلىنىپ، مېنىڭ قىلىۋاتقان ئىشىمنى ئىنكار قىلىپ، ئاندىن كېيىن ئانى كەبىنى چوكۇپ، باشقا ئىبراھىم ئەلەيھىسسالام ئەكەلمەسلىك قەلبى ئىنكار قىلغاندىكىن قەلبىنىڭ ئىشى بەك يامان. شۇ بىرلىنىپ قالغان بولسا ئاخىرى نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ تەييار، خاتىرجەم بولۇپ، تەسلىم بولغان ئادەم، مۇسۇلمان بولغان ئادەملەر قايتىدىن مۇشتاق قىلامدىكەن دەپ ئاندىن خەتەر چىقىدۇ. مانا مۇشتاق بولۇشىچۇ مۇمكىن. مانا مۇشۇنداق، بۇنى قورقىمەن. مانا شۇنىڭدىكى كىرگۈزگەيمەن نېمىدىن، نېمىنى؟ جىدىرنى بەيتۇللاغا. بەيتۇللاغا كىرگۈزسىدىن مۇشۇنىڭدىن سېنىڭكى مۇشۇ ئىشتىن قورقىمەن. شۇنىڭدىن قورقىمەنكى، مېنى چاپلاشتۇرغايمەن بۇ كەبىنىڭكى دەرۋازا زېمىنغا. زېمىنغا نېمە قىلىش، چاپلاشتۇرۇپ، شۇنداق كىرسە كىرىدىغان قىلىپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىدىن، مەن بۇ ئىشنى قىلىپ قالسام، ئۇلارنىڭ قەلبى مېنىڭ قىلىۋاتقان بۇ ئىشىمنى ئىنكار قىلىپ، ئاندىن كېيىن قارشى چىقىپ، شۇڭا بۇ يەردە ئۇرۇش تالاشلىپ، بۇ يەردە ئۇرۇشۇپ كېتىشكە قورقۇپ قالدىم. ئەگەر سىزنىڭ قەۋمىڭىزنىڭكى ئىمان ئېيتىشى يېقىن بولماي، بىر ئۇزۇن بولۇپ، ئىسلام دىنى رەسمىي كۆڭلىگە كىرىپ، مانا رەسمىي ئۇرۇشقان بولسا، ئۇ چاغدا قىلىتتىم، دېدى. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، ئۇبەيد ئىبن ئىسمائىل. دېدى ئۇلۇغ بەگ، ھەدىس بايان قىلسا ئەبۇ ئۇسامە، بۇ كىشى ھىشامدىن، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. دېدى ئائىشە. دېدى مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. دېدى مەن ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بەزى سورىدىم دەيدۇ، بەزى ماڭا دېدى دەيدۇ، مۇشۇ رىۋايەت. ئەمدى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئۈچۈن، ئەگەر سىزنىڭكى قەۋمىڭىزنىڭكى كۇپۇرغا بولغان، مانا كۇپۇر دېدى، جاھىلىيەت دېدى. كۇپۇرغا بولغان زامانى يېقىن بولمىغان بولسا ئىدى، جەزمەن بۇزۇتتۇم مەن كەبىنى بۇزۇپ، ئاندىكى بۇ كەبىنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياسىغان ئاساسقا ئاساسەن، يەنى ئۇلىغا ئاساسەن نېمە قىلدىم؟ ياسايتتىم. جەزمەن قۇرەيش مېنى قىسقا قىلىپ قويدى، كەمچىل قىلىپ قويدى بۇ كەبىنى ياساشتا، كەبىنىڭ بىناسى ئۈچۈن قىسقا قىلىپ قويغانتى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ياسىغان نېمىسى قارا، نېمىسىدىن. ۋە قىلىتتىم مەن، ئۇنىڭ ئۈچۈن بىر خەلپ قىلىتتىم. يەنى بۇ يەردە خەلپ قىلدىم دېگەن دەرۋازا قىلدىم. دەرۋازا قانداق قىلدىم؟ يەنى ئاشۇ ئادەم كىرىپ ئۆتكۈدەك، ھازىرقىدەك بىر 2 مېتىر، 1.5 مېتىر ئەتراپ ئېگىز ئۇنداق قىلماي، ئادەم ما تەرەپتىن كىرىپ، ئا تەرەپتىن چىقىپ كەتكۈدەك، مانا مۇشۇنداق ئارقا، يەنى مۇشۇنداقچۇ بىر ئىشىكنى، يەنى، ئارقا تەرەپتىن يەنە بىر ئىشىكنىچۇ مەن نېمە قىلدىم؟ مەن مۇشۇنداقچۇ قىلدىم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ بابنىڭ ئۆزى بابۇ پەزلى كەبە. نېمە؟ مەككە. ئەمدى مەككىنىڭ گېپىنى، كەبىنىڭ گېپىنى ئۆتتى. چۈنكى كەبە دېگەن گەپنىڭ ئۆزى شۇ، يەنى نېمە؟ مەككە دېگەن گەپنىڭ ئۆزى كەبە، شۇ مەككىنىڭكى ئىچىدە كەبە بار. مۇھىم جاي شۇ، شۇ. بۇ يەردە بۇنيانىڭ گېپى يوق بولمىسا. ئۇنى بىنا قىلىپ، ئۇنى قالغان يەر، ئۇنى تەبىئىي دەپ شۇ، ئۇنىڭ ھەدىسىنى كەلتۈرمىگەن گەپ. مانا دېدى ئىمام بۇخارىي. ھەدىس پەيغەمبىرىمىزگە بۇنيان ئىبن ئەمر، دېدى ئۇ بۇنيان. ھەدىس پەيغەمبىرىمىزگە يەزىد، دېدى يەزىد. ھەدىس پەيغەمبىرىمىزگە جەرىر ئىبن ھازىم، دېدى بۇ جەرىر. ھەدىس پەيغەمبىرىمىزگە يەزىد ئىبن رومان، بۇ كىشى ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مانا بۇ ئائىشەمگە، يا ئائىشە، جەزمەن سىزنىڭكى قەۋمىڭىزنىڭكى جاھىلىيەت زامانىغا يېقىن بولمىغان بولۇش دېگەن ئىش بولمىغان بولسا ئىدى. جەزمەن بۇرۇيتتۇم مەن كەبىنى بۇرۇيتتۇم. يەنى كەبىنى يىقىشقا بۇرۇيتتۇم. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ ئۇ كەبىنى يىقىلتتى. كىرگۈزدۈم مەن شۇ كەبىگە، ئاندا بىر نېمىسى كەبىنى چىقىرىۋەتتى. نېمىنى چىقىرىۋاتقان؟ ھىجرىنى چىقىرىۋاتقان. مەن ئۇ كەبىنىڭكى تېمىنىڭ ئىچىگە كىرگۈزدۈم. ۋە چاپلايتتىم مەن شۇ كەبىنىڭكى ئۆزى زېمىنغا. يەنى زېمىنغا، دەرۋازىنى زېمىنغا چاپلاپ، خەق كىرگۈدەك مۇشتاقچۇ قىلىتتىم. ۋە قىلتتىم مەن، مانا بۇ كەبىگە ئىككى دەرۋازا قىلتتىم. يەنى بىرسى شەرق تەرەپتىن، يەنە بىرسى غەرب تەرەپتىن نېمە قىلدىم؟ مانا بۇنى دەرۋازىچۇ قىلدىم. شۇنىڭ بىلەن يەتكۈزدۈم مەن بۇ كەبىنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ياسىغان ۋاقتىدىكى ئەسلىگىچۇ مەن قايتۇردۇم، يەتكۈزدۈم، دېدى. بەس شۇ، ئانداق بىر نېمەسىكى مانا مۇشۇنداق، مۇشۇ ھەدىس. ئانداق بىر ھەدىستۇركى كۆتەردى، مانا سەۋەبچى بولدى ئىبن زۇبەيرگە. كەبىنى يېقىشقا سەۋەب بولغان ئىبن ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كەبىنى يېقىشقا سەۋەب بولغان گەپچۇ مۇشۇ. شۇڭا مۇشۇنداق نېمە قىلغان ئايشەمدىن ئاڭلاپ، ئۇنى يىقىپ، يىقىتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلالمىغاندىكىن مەن قىلاي. بىر قانچە يىل بولغاندىكىن مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭغا قارشى چىقمايدۇ دەپ، مۇشۇ ئىشنى چوق قىلغانتى، دەيدۇ. دېدى يەزىد، ئەمدى راۋى. ۋە مەن شاھىت بولدۇم، ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئۇ بىر زاماندا كەبىنى نېمە قىلدى؟ ياسىدى، يىقىتتى ۋە ياسىدى. ۋە ئۇ كەبىنىڭ ئىچىگە ھىجرىنى نېمە قىلدى؟ كىرگۈزگەن ئەھۋالغا مەن شاھىت دەيدۇ ئەمدى. كۆزۈم بىلەن كۆردۈم. ۋە جەزمەن كۆردۈم ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ياسىغان ئاساسىنى. مانا شۇ كەبە بىلەن، نېمە بىلەن بىر تاش كۆردۈم. تۆگىنىڭكى لۆككىسىگە ئوخشىغان بىر تاشلارنى كۆردۈم. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ياسىغان ۋاقتى ئۆزىدە قويغان تاشلارنىڭ ئۆزى تۆگىنىڭكى لۆككىسىگە ئوخشايدىغان، يوغان، يوغان، يوغان نېمىلەركەن، تاشلاركەن، يەنى كەبىنىڭ تېمى. مۇشۇنداق بۇنى كۆردۈم. دېدى جەرىر. بەس دېدىم مەن شۇ يەزىدقا، ئەينە مەۋدىئە، ئەينە مەۋدىئۇ. ئاندا ئۇنىڭكى قەيەردە بۇنىڭكى تېمى، قويىدىغان جايى، يەنى ئاشۇ ھىجرى دەيلى، مەسىلەن، كەبىنىڭ تېمىنىڭكى تاشنىڭ ئۆزى قويىدىغان جايى نە قويدى ئۇنداق بولسا بۇنى؟ سەن تۆگىنىڭكى لۆككىسىدەك دېدىڭ، دېگەن ۋاقتىدا دېدى، كۆرسىتىمەن ساڭا بۇنى ھازىر، ھازىر كۆرسىتىمەن دەپ، شۇنىڭ بىلەن كىردىم مەن. بۇ نېمە بىلەن؟ شۇ ھېلىقى يەزىد بىلەن ھىجرگە نېمە قىلدى؟ ھىجر، يەنى، ھىجر دەيدۇ، يەنى كەبىنىڭ شىمال تەرىپىدىكى تاشقا چۈشۈپ كىردىم. ئىشارەت قىلدى. مانا بۇ يەزىد بىر ماكانغا ئىشارەت قىلىپ دېدىكى، ھا ئۇنا. مانا مۇشۇ ئەتتى. مانا مۇشۇ بولۇپ، ھىجرنى، مانا، شۇ ھېلىقى ئابدۇللا ئىبن زۇبەير قويغان يەر، ھىجر تاشنى، كەبىنىڭكى مۇشۇ قويغانتى. ھازىر ما يەردە بولۇپ قالدى دېمەكچى ئىكەن. دېدى جەرىر، شۇنىڭ بىلەن مەن مانا تەخمىن قىلىپ باقتىم، ھېسابلاپ باقتىم. ھىجرنى 6 گەز يا 6 گەز ئوخشاش. يەنى ھىجرنىڭكى تېشى 6 گەز ئەتراپىدا، يەنى 5 مېتىر ئەتراپىدا ئىكەن. 5 مېتىر ئەتراپىدا ئىكەن. مەن شۇنىچۇ كۆردۈم. ھازىر ئەمدى ئۇ تاشنىڭكى ئۆزىنى تۆپىگە باشقا تاشنى قوتۇرۇپ، مەرمەر تاشتىن ئىبارەت بولغان، ئاشۇنداق قوتۇرۇپ، بۇنداقچۇ قىلىپ قويۇقلۇق ئەمدى. مەن مۇشتاقچۇ قىلغانتىم، دېدى. يەنى بۇ كەبىنىڭكى ياسىلىش، مانا ئەھۋالى نېمە ئۇ؟ مانا مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. مانا مۇشۇنى، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ئۇنىڭدىن باشقا ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇنداق ياساپ، مۇشۇنداق قىلغاندىكىن، يەنى دېمەك، كەبە بولغان شۇ مەككە رايونىنىڭكى ئۆزى نېمىكەن ئۇ؟ ناھايىتى كاتتا، مانا ئۇلۇغكەن. دەپ، مانا، مۇشۇ گەپنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلىدۇ، دەيدۇ، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.